فتوي لبيس فتوكا معزدي خاتمت أنا سنافي غكا كريئو نجسكا يسوع برقص قويتها كملاسيو تسفى لنا تسفانا أمدر تراي كونن بحكي أبز مدري تراي نيرو تسفانا أبزي كوتت أبزي دنقص هزبي مخونا كريستنا هيوت زهبو ناي كريستوس ممتعي ناي كريستوس داقم مملاسي هاليلويا يس لبنا بزت راح يكهد انك عرفن زخل ازي ناي مدر نقر مودات هايبلون قويتا تمسكن يسوس قعنات كاخونا قعناي قويتا خونا قعناي كالا ايكونا قعنا عالم ايكونا هاليلويا يسوس تمسكن قويتا تمسكن حجد ما تصلي الله قويتا تصلي الله እግዚአብሔር አቦ በዛ ሰዓት በዛ ደቂቃ እዚያ إجنا نابخان العلالنا قويتا فوسي سلازدلينا أبزي كورابتد سجاب كورابتد مدرك سابزها لنا كل جزء مملاس كدليو كل جزء مأمان كدلينا إجزابيري مسكن كسابتها لاست مينيت قويتا زرد أنا وين السمات يخساب زجلاجلنا ويكا بقلنا خساب نخدو قويتا نملس هالنا إجزابير أبو أملس هالخو إجزابير أبو إيدي العلالهو أبزلخو خوينا كي تواسخو كم زلخو نابا خمت زعلخو فوسي يدلينيو محرات يدلينيو معراي يدلينيو ملوات يدلينيو قويتا ملسالخو قويتاين أملاخين إيدينا بخال علالخو إجزابير الناشع ندامت اللحكة بزبلنا حتيات أنا قفني قويتا بدم كون حتقابني إجزابير زاقوها خوخا كله نعخا زي خبر نقر كابيوتي ألقسالي إجزابير أبو كم تيب أولوس سبلو أنس نتزايدليو إز قبر زلو خيلو حتيات مساشقرو حتيات دات أبقى دات تحري عند حازة مساشقرو نقرقن لو معلتي نتنسخات دليو خقبر لومي حيل خطبة نتسألي اللهو قويتا نتزايدليو نقر كساب وانا مقدور سب إلو كساب زمارر داويتون كم إلو ننبسو كم كلبي قصير وابك تز مسبلو حاتياتو تز مسبلو أتي معلتاوي درجيتو لو معلتكن اسألي الله እግዚአብሔር አቦ أمحرتك تأمامينه أتي أبلع الفردي دوزة بالزمكح محرتك تأمامينه لو معلتي كتسريني دلي الله هاليلويا كان بحاجة سرحان نبلك الله قويتا ملس الله كاب كفوق تكباراتي ملس الله أبو كامنا عخا زي حقوس تكباراتي لو معلتي ملس الله هاليلويا لومي ملس الله هاليلويا كاب كفوق تكباراتي ملس الله هاليلويا أبو لومي محرت كبر اللي نعين باريخا نعين دخنتي نعين حتاتينيا لومي محرت كبر لومي فوسني لومي أزريني هاليلويا أنا حدا نجار الله زأمنه بزمدري محرت أملاخ بك أزمكحني كسادي أغنيك خيد زجبرني النشع نفس وكف سكند مينت حدش عدل علىكي ولودي تملسي ولودي زبلني يس أبلع الفردي زمكح محرته أبلع لي فردي أبلع الحقي دو زبل تحت تسقاز كبر محرت أملاخ يس نحنا دقيم أب تحت حقي كونان صالة دم يسوس أب تحت تسقعينا قنا أبلع الحقي نادما بدمو يسوس بسي منفس قابلين كما نكاتب عتسب حاوي منفس قدوس لبيا قاتلو
حسر زبالة ونانددو نادي كبراق حاجن كل عيو كنغلط بغالك كم بحد سرحيو بزي منفس قابلي كأما نكاتب عتهب حاوي منفس قدس صوعوا أمنا سوكف لبتاتكم صوعوا حاوي منفس قدس نتي طعي برسن تي سب وشت أو سبكم كسرح كغلع اتي زي تقمكم حسر مسار قنا خندت لو معلتي أبي واتكم انفايت قبروا إذا منفس زي تراي تبعتنا يسوس منفس قدس تراي تبعتنا دقافينا عركنا مهتصانا نعنا منفس بزي نسو نخن أمنو تبعت يبلنان بزي منفس ولا حنت يبلنان إنه لو معلتي منفس قدوس أمنوس وكفسب يعدم الله أبز قباء يعدم الله لو ميك تصرحنا كان بحدش كتلوت أنا لو معلتي كتكل عنا لو معلتي زي تقمنا نجر لو مي أراجي فنيهن كيدا بزصلي الله زداخمنا كفو نايت عبيت منفس تسألي شرحي حميت حصوت لو معلتي لومي كندد أبزي قبائي تسألي الله لومي كحرر تسألي الله قويتا اتناتك فرا منفس كنفري فرينا دما خبزح نباري دما كخون لو معلتي تسألي الله اتووت مبالي ترفنا يأكلكم عينة هيوت لو معلتي on and off هيوت بقى sometimes on تخون sometimes off تخون بقى خو مندابلنا بزوح كيزي نخيدينا بزوح كيزي بفلاي أبز مدرزي أزيو جيزي I don't know كمي أيفلتني كنا بتحسب busy بقى I don't know ولا أنا نرأسي أبكم إدرخبا I don't know بخمي حلفت كنا جيزي بزح تشجر له مدري يزي هاليلويا كنا كم لبامات جيزي عدي كنا كم عايشوا دي كناس كم لبامات جزي عدينا كم نملالس جزي أكفؤ مخانو على لينا لوم يكون عينة wisdom أبانا خمت تصلي الله سبب أبانا خمت تصلي الله يسوس لوم عالتي سرحنا كل عنا يسوس حسر مسر زبل عند الدو زي تقمنا زبل عند دلو ندربيو لنا هاليلويا تعبيت هاليلويا يسوس تسألي دي تقمنا كفو لمدتات هاليلويا لومي كم لبامات جزي عديقنا خن ملالس كم تن لبامات حموش تدناقل عسرت نيرن عسرت ويتا دفلت وانجيل استساب كالن بقى منفساوي عين نيرن قنا حموش تخاب انجن لبامات نيرن حموش تخا عياشو نيرن أمنت سلازنبرة منفساوي عن سلازنبرة دحار اتمعزو أي تخفتلنن نتن لبامات جن أب جزيئن لبيمن جزي عدي جن سلت أنحا تينا أن سلاز ملأ تأجمل أن سلت أنحا كتقليا سلت أنحا كملسا سلت أنحا بنصحان نجزي أبي هرجت أملاخ سلاز دليا زنبرة كم تخفيت لنا مسمر عواتين كم أن كنكون لو معلت تصلي عليه لومي بعشنة كاين دقس منفساو دقس مالتي إذ بدله منفساو دقس بقى دحان الله ندابلك دحان الله ندابلك دوسد سلابي عزقت دشمم كفؤ نحاتيات لممد لو معلت تصلي عليه كم تن لبامات دناقل كم تن حموشته كم تن لبامات جزي عديجن بتباب زملالسا نبرة كم أن كوينة كوت أنحون قويتها نتمرعوي إنه مرعاتو دلي متعلو بقى مرعاد ما بستخالا تسريا تسبقا يعني سبقا يعني مرعاو تتطبيمو كم وشتقوي سباي أطري تدالي نبوي نيسوسي نفتوي أني خو خبلو الله خبزي لو ما عالت تسألي الله يسوس حنسب نتم حرت أبيز نقبرينا
حنساب نتي محرات أملاخ نتصاوتو لإنا لومي خابز نجار كسورنا تصلي الله لومي بعشنات كين ملالس تصلي الله لو معالتي بلبونا بتقبب بفرحي بمنقطقاط نغزابير كندليو እግዚአብሔር ክረዳና ኣብቲ ሕልፍኔና ኣብቲ መሰዊእታትና እሙናት ክንከውን መቸስ ህይወትና ንመራሕ ኣለና ካብቲ እግዚአብሔር ዝሃበና ግዜ ንኩኪን ግዜ ንህብ ንሾፒን ንምውፃእ ንምእታው ከምኡ ከዓ ንምፅላይ ንምንባብ እግዚአብሔር ክረዳና ሎሚ ሓይሊ ክበና እጸልይ ኣለኹ ሎሚ ዓልቲ ዝጸሊ መንፈስ ሓይሊ ከኣትወና እጸልይ ኣለኹ ቃሉ ዘናፍቕ መንፈስ كأتونا تصلي الله لو ما عالتي قويتا كم بحدش تسرحنا كم زمت أنا ريكو ناس كال أسب كوينا هنوت تصلي الله أبوي سخا أمونو نتصادق إغنيخا تصوعوني كمل سلكم إلكان إخا هاليلويا هاليلويا كاب فنش أنا كاب تنفاسنا تقرب أملاخ ني إرمياس تايلو تصوع عن خمل سلك هايلو هاليلويا እግዚአብሔር ድጽውዕ ሰብ ይሐፍርኒ እግዚአብሔር ስም አምላኽ ጽውዕ ሰብ ኩሉ ክድሕን እዩ ሃሌሉያ ኢልና አይንሱ አብቃሉ ኩሉ ጊዜ አብ ኪዳኑ ኦሙኒ ሃሌሉያ እቲ አብርሃም ካብ ስድርኡ ካብ ቦትኡ ውፃእ ኢሉ ዘውፅኦ ኣብ ማእኸል ምድረ በዳ ክጎድፎ ኢሉ ይኮነን ኣብኡ ክሕለሉ ስቕ ክብሎ ኣይኮነን ፀዊዕዎ ክሳዕ መወዳእታ كساع destination كساعتي بقى እግዚአብሔር كساعتي مودعتا كسابتي بقى كسابتي حنصص علامه كساب زلعالم ناي زلعالم هيوتي صويعونا ابراهام ابز مدري كبزحو كبارخو نينيشن كغبرو ابل علي دما خم امس قدسان كسرعو ازيو حساب املاح ابولاتنا نمانم سب غويتا كمت غويتا خفلط كله سقيلي كونن صويعنا سقيلو على الهوا يكونن እግዚአብሔር بمدب كله بمدب زخير املاخيو نخبرت يمدبنا نحوي يكونن فطيرنا نسو نخبرت كسع مودعتا كسع اخليل كسع هيوت زلعالم اتي لومي نخنتو زمسلكي نفسي اتا لومي خم زمسلك حوي تقاقي على خازي ناي صلايس دمصيو እግዚአብሔር ብጽዋዕካ ክሳዕ መወዳእታ ኸብጽሐካዩ ከሳልየካዩ ከእትወካዩ ኣብታና ዕረፍት ቦታ ኣብ ከነኣን ከእትወካዩ ግብፃውያን ንእስራኤላውያን ካብ ግብፅ ኸውጾም ከሎ ንከነኣን ከኣትው ይመዲብዎ እግዚአብሔር ነገር ግን በአፍና ብንሕና ብንገብሮን ብንኸፍቶ ኣፍ ደገ ግን ብዙሕ ግዜ ኣብ ምድረ በዳ ኸንተርፍ ንነብስና ንሪኣ ኢና ሎሚ ካብ ቃዴስ ናብ ቃዴስ ኮለል ምባል ይትርፍ ሎሚ ናብ ዕረፍት ምእታው ይኹን لومي نبتات صعبان معارن التوحز كنان لومي او مصينا لنا مچس امريكا لنا እግዚአብሔር ይመስገን ግና መንፈሳዊ ትርጉም ክንህቦ ኸለና ኣብ ዕረፍት ምእታው ማለት እዩ ኣብ ፍጹም ሰላም ኣብ ፍጹም ነውጽ ዘይብሉ ዓለም ኣብ ፍጹም ዕረፍቲ ኣብ ፍጹም ህድኣት እሱ እዩ معارن ጸባን ተውሕዝ ከተማ ከነአን ሕጅና ባይኮናን ክንከይድ بسجا يكونن كنترجمه منفساو ترجمه جن أبكم عينة mental stability أبكم عينة stable زخانة mind كن كوني እግዚአብሔር ጸዊዕና بقى no matter what delay to يمطع delay to sinus አይሰንበድም እዚኦም እንጀራና እዩ ነገራት ከም ድሌቱ ይኽበድ ከም ድሌቱ ይግጀፍ ከም ድሌቱ ይንዋሕ ከም ድሌቱ ይኹን ኮነታትካ ህይወትካ ጥዕናኻ ከባቢኻ ዘሎ ነገር ዘይጥዕሟላ ይኹን ኣብ ፍጹም ዕረፍቲ ተኣቱ ይፍቃድ ኣምላኽ ኣብ ፍጹም ህድኣት ኣብ ፍጹም ስቴብል ዝኾነ ማይንድ ደይተ ጸናንዐ ሰብ ህወ ብላ ዝደፍኦ እግዚአብሔር ዘይበጽሖ ዘይተረድኦ ሰብ ጥራሕ ደጊም ህወ ብላ ክደፍኣና ዓድላይ ክንህቦን ኢና ካብሎ ምን ኢኖ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ لجيزي نخونتاتن نسمعتات كان أنت دعا سمعي خايم صوم كناوت خايم كناونو خايم فقد أملاخ جن فتصوم عرفتك تأتي مدبو هاليلويا نهم يتصوعي كاتصوعيكي هاليلويا حمام الله يس جزاها هي وزي بلو نجار الله هو حطوتات كاتخمير الله يس هو
كونتاتك يصبقني هو جنا لو معلتي إسرائيلاوين كاب جبت أخوات خلوا سالاسا نجستات كسعرو نيروهم يوردانوس بتعبي تخميرو تصبيهم على أي حبار حلو بزي فرعون تتعيسوا بق بزح obstacles بزح challenges نيروهم نايجز أبير حساب جن يس نخيري نازبل منفس أوش أم كله دل نيرو بق تيناي محلاف حيلي ability أنا أي ملكتني كما يحلفك كنسو يفلتي من ياتو أملاخي أيل شادايو نسو كله يخير عبزخونة ساعات عبزخونة جيزي عب كله زركب إسرائيلاوين كتصوعهم كله بحيلهم بخيلتهم كوت يكونن أبقلت أموت أمامين يصوعيهم نسون جن ببزح نجر كم زين حنا أبي وتنا نجبرون أملاخ كساب زعزبهم كساب عميت أمن خساب زبلك زعبير كساب كمزي إنا سبات كساب كمزي إنا نجزعبير نشجره مغنياتو زعبير ناي فقاد أملاخي تحسوا بحيلي يزجبرون نجاريلن فقاد كايد اللي يسوس تمسكن يسوس لو معلتي أب عرفت بقتها وسلازخونا أنا مسكنا لنا هالليويا مملاس عدش عدل هيوتنا سلازهابنا أنا مسكنا لنا إنه ناين الصحة جيزي سلازهاب كان أنا مسكنك لنا إنه لومي مبرتع سلازخونا أنا مسكنك لنا لومي موصع سلازخونا أنا مسكنك لنا لومي خيلي زبل أب بوتاتنا زنبرة منفس أب إياسون كالي بنزنبرة منفس فتصوم نخيلينا فتصوم متأممان فتصوم كم زل خيرنا بإግዚአብሔር مودا وسلازخونا لنا نمسكنك لنا فتصوم عرفتي سلازخونا لنا نمسكنك لنا أب فتصوم سلام فتصوم عرفتي سراغاغ منفس لزأتخنا نمسكنك لنا يا تفوزو سلازلو يكونن ويكونتا سلازبو زخونا يكونن كل جيزي تحقس كاختنبر أيتخلنها قالو up and down سمعتنا يسابات يقايري بدقايق اللواوت بقى ولا نسخة كساب مفلات سئنو نعخا خساب زجنقك حساب كونفيز كساب تخون كوميو قنا أفتفتهم عرفتي أفتفتهم ستيبل زخونة ناي منفسها ورد إتر أبزي حكاقن يس نزخلو تكحدو نزخلو بكوابي خارلو تخحدو دي ناي تقبرو أي رئي كان يدلوخ أي فلت بقى أفلت وأي بقى كان يتولو سلازي دمائيو حانت نجار كنجركم حانت الدسي أبزي أفيغاس أي دفلتا قالن نجارات أفلت أخطبهم كل خان زلوا لوتي سويخ نجركم دليلو معلتي زابيري مسكن تنسبيتي كانسر كابد حما like 8 years قال جبراين حكاي نتمدك أوني مزاربون السنة يفلتاني انتي كم زحمة كيمو أجميرو من دحرت ألي أيو إلين قال ملا قديفنو سلازي فلتو حماما كساب حج اللوح تحكيم زبلن سن ولا حنتي قويتا يفلتا بايبلاين ببا منم بقى they don't know انت حايمنا الله يفلتانين سلازي دتي أب كونتاتنا أب كبابينا زلو بمتن أفلط أو زهابنايو بمتن زعبنايون زن أسنايون أبز مدري ولاون أبز خونه يخون هيوتنا يتسألونا يو هاليلويا لو معلتي نتي زمتسكا نتي سيطان زنجركا دكتور ديو whatever كونتات كاديو سمعتات كاديو تزمسلك كاديو بحق إنسون زخونة نجر دي أب هيوتكا زمتس نجر أفلط أيتهابو نمن أفلط أهابو نسم أملاخ قال أملاخ نعمر بق أفلط أمس نهبو أب هيوتنا أكسس بق يركب يسرح دما يعيي دما ننجرات بمحير زهابنا يم كسايب بسرح بهيوتنا لو معلتي قال أملاخ نجزي أبهيرن أفلط أنهابو نعو نجد إنه أبهيوتنا نو ما تروات أب كبابي نازله نو ما تروات كبيب نازله لو مي أفتم هدأت كم تبقى قدامي جوسي حاونا زمرنا نبرة أفتم هدأت أفتم عرفت تزيئاتي خا ولا حد خجبرك هيك اللي نجزي أبهير ولا حنتي أبهيوتك نفتبل حفل كفل فتقبل نفتي كولوروبل nothing gonna change ولا حنت زلوط نجار يلن يعرف هد بلو مويلو أنا أملاخ مغاني أستبلو فلاتوني مالتيو أفلط أهابوني مالتيو بك فلاتوني مو
أبهدأت كتأتويهم نتي نجار مفلط وحجكو كاب قال أملاخ وتينا كانسر نعبيو كونتات نعبيو إنفلاميشن دو إيكونومي دو whatever بقى بزح أب كبابينا خبريو خحسريو نجارات كمي نوعهم نفلتهم كمي نمرمر بزعبهم كمي جوجل نجبر بزعباتهم نجارات كمي دافتك قال أملاخ ديك زي نجبر كمي دافتك قال أملاخ زي نعمقكم وجيرنا لك كم عينت لوتي أبي هوتنا ممتأنيرو እግዚአብሔር ይመስገን بمتأن ننجرات تهبو أفلطو حيلخا إنرجيخا تطفئلو بمتأنو أبي أباخا يسرح سو أب هو بلا أنت دا زريخا بك نفاسي خا تعصد تدامو نفاس تزريخا هو بلا تعصد أفلطم عرفتي لو معلتي خناتو فقد أملاخيو فتصم عرفتي فتصم هدأت لو معلتي تيناتكم mental stability نجز أبيهر بتعمي يدليو ناتي mental stable مخان نعو بتعمي importantي بك خسر رحت دا أخوينو جز أبيهر مهنياتو قال أملاخ انتايلو هدئ بلومو أنا أملاخ مهاني أستفلو أو لو تقلو أو تعنا له أو العلو كله بعالم زي جزاء بنبرة بوركي زي تمن سلام الله فتصوم سلام سبات أبز مدري ناب دراج زخدو ناب تنقالو زخدو ناب بودهيزم زخدو سلام دليميم meditation galabation دابلو بكاشم دهابو سلام نتي كاب نوت إن خوات أزجبرو وتعرتاتيو أنا نسخو منجن كم أمي كندك منينا قال أملاخ لنا قالوا هيبنايو كن عارف أما أخل معبل دو كنبل بمايات مسنا حلف أي كتحلنانيو بحاوي مسنا حلف ولا حساب انداددكا ولا حافظ سوء لبلبك يس أي كنددني بزي كحلفي بزي كملالسي ببحري من قد اللو جزي أبيهر بخلو من قد اللو يس أملاخي يفلتيو أملاخ كابي أو عني نبي يبصحني فلتي እግዚአብሔር كم أبفصم موكال أنت زي بتحكي كريستنا كبيديو كريستنا نصلي على خلو معلت እግዚአብሔር أبو كلاتنا أزي جزء تنتقاملو تنصلي صبقنا يا እግዚአብሔር يبارككم هاليلويا صلي كلاتكم صلي تتقاملو تجزء هاليلويا بشم يسوع كريستوس يوسف هاليلويا إذا جزء عين تصاوتلو እግዚአብሔር أبز الدويلو حدش عدل ساعات هيبنا እግዚአብሔር يمسكن إذا عين تصاوتلو تسأليو أفكم كفتو እግዚአብሔር يبارك يسوس Thank you Jesus لومي تمسكن لك الله سلازي جزء سلاز ساعات سلازي أقات أمي كونن أقات أما أبا خيلن زي بمجب بناتكا بك هاليلويا كم حرتك أيو كف أرخصت عليه هاليلويا لو مدمات اللي الله ملو معلتي كم زيلة زوعل دس مبلني بك مز منفس بجيزي سلان الدرت قل لو مدمان مدرنا خنذكرا موقويتا بأجرنا دما خنعت لو ميت اللي الله هاليلويا قويتانا مدرنا ذكرا الله هاليلويا إدكا أمدرنا تأتو هاليلويا سلام يخون أبيرترا سلام يخون هاليلويا بقى بتصحنا لو معلتي هاليلويا أتصلي الله أتوم تذكروا عي تعرفوا تصحيفي سلها جري تصلي الله مودعتك خون أمدري كينات وجء ورا وجء دم فساس سدت كبقع لو ميتصلي الله فوسي خون أمدري دقيم تهجر معرف سدتين تتخون بقى يأكل حزبنا يدبس حزب إرترا يدبس أبوتات أديتات يدبسوا عرفتي يخون الله حزنهم زرسع مكرهم زرسع فقرا أملاخ لهم معلتي الرد أيو ويتا كل بلا الله يا أخلنا بلا الله بقى قويتا إدكات فتحو ناي مدرنا نجر إدكات رحات فتحو إدكات
ጥራሓት ፈትሖ ኢየሱስ ናይ ምድርና ነገር ኢድካ ተዘይ ኮይኑ ሕንቅልተይ ምንም በዚ ጀሚርካ በታ አይውዳ ተዊ መውጽእ የብሉ እግዚአብሔር ግን ንስኻ ትፈልጥ ኢኻ በቃ ቁስሊ ጓል ህዝብ ኢሎም በቃ ይንቀጽ ይድረቅ በቃ ይንቀጽ ቁስሊ ይድረቅ ፈውሲ ይኹን መንእሰያታ አምድሮም ናይ ስራሕ ዕድል ይከፈተሎም አው ይመርዓዊ ይኽበዱ ይውለዱ ሃሌሉያ ህፃናታውን ከምኡ ናይ ትምህርቲ ዕድል ናይ ሕክምና ዕድል ኩሉ ኦፖርቹኒቲ አምድርና ይኹን ኮራፕሽን ክፍአት رخصت هاليلويا كمدرنا يوطع ጣዖታት ናይ አድባራት መንፈስ ሰማያታ ዘኽበዱ ደመናታታ ደጸለሙ አጋንንቲ ሕልቅነት ክፉ ናይ ሰይጣን አሰራርሓ ጠንቋሎ አጥንቲ ብሽም ኢየሱስ ክርስቶስ መስዋዕት መሰዊኦም ይድንክለሉ ይፍረስ ሃሌሉያ ደጊም ተሃገር ንዖም አይትጣዓሞም ሃሌሉያ አይትመቻዮም ሃሌሉያ አቦይ ሎሚ ድማ ጸልይ ያለሁ እግዚአብሔር አቦ አብ አኸለኹ ንደቀና ድማ ጸልይ ያለሁ አብ ልዕሊ ደቀይ ናይ እምነት ቃል ውጽእ ኣለኹ ብሓቂ እቲ ካባና ዝወጽእ ቃል እምነት አብ ልዕሊኦም ይሰርሑ ልክዕ እግዚአብሔር አቦይ ደቀና እዛ ምድሪ ብቁመት ብስፍሓታ ንዓኦም ትኾን ሃሌሉያ ይግዝእዋ ሃሌሉያ ይምለኽዋ ሃሌሉያ አቦ بقومت بتأجع بمنفس دلدلو معبيو እግዚአብሔር አቦዬ ርዕስን በርጭራ አይሆኑ ሰይጣን በኦም አይተሐጎስ እሰይ አይበል ሃሌሉያ በሽም ኢየሱስ ክርስቶስ ያውስም ሓንቲ መዓልቲ ዕድሚኦም ብዝወሰኸት ቁጽሪ ጥዕንኦም ይወሰኽ ሃሌሉያ ይፍረዩ ፍሬኦም ድማ ነባሪ ይኹን ሃሌሉያ ንዓኻ ዝኾኑ ድጨከኑ ንአምላኽ ሰባት ይኹኑ መምሃራን ነቢያት ዘመርቲ أمونات عقيتوت ودها تراتنا يسوع يخونو هاليلويا عتقات حققهم عتق بأمنة تجكنوا بقال أملاخ زملؤ هاليلويا موجوسكا أبجنبارهم نجبر لنا زيتي قبعات قبل عليهم نجبر لنا بشيم يسوع كريستوس يوسم كفؤني عجان تسرح تنقلا موارت قبل عليهم كيسر رح تسألي الله بجيتا بيسوع كريستوس قال دقامي قبل علي دك أي كيسر رح تسألي الله مخري حتى أنا دم أنقلتي قبل علي دك أي عبيتي كيسر رح كعي تسألي الله دم يسوع شفنا مع الله شفنكو وام هاليلويا أبزخدو كوزبلو أبزخدو وزبلو شفنا مع الله كاب كفو دبلا شفنا مع الله أمانجو أمن أمهرو صحتت أبتي مهرو تلقي سيول زخونا نايت ألمات من المماد فتصم تسأل أتاكل الله هاليلويا فتصم تسألي نصوم رأسو كتفل قطراي كل جزي هاليلويا هاليلويا دك أي لو معلتي دك خاب أبير سمهر كخونيهم سلامهم دما كبزحيو كم استزحفه العلز بلا حساباتنا بأجر كريستوس نمارخو لنا overthink زبله كاب فلات أتات سيطان زمز overthink حساب قبل على حساب إن دار عربة أمرهم بزج أن زوات صار كفؤ منفس لو معلت تسألي الله لو معلت أجماراته وتكله كفؤ عركنات كفؤ من الممار كاب كدمي أمي علي الله بشيم يسوع كريستوس addiction زخونة يكون addiction كفؤ من الممات كفؤ محزنات يبتخلله بشيم يسوع كريستوس كفؤ زبالة نحن عدك إسنا وي أبزي دخمنا له كيزيت على إستخاله كرداد إنك الله خابدك بأمنة لو معلتي كم تن عدم موسين كم تن عديتات أمونات بقى أبكزي أبير ذهبا حلافنت نحو تأمينا بقى بقو لما نعو ماغنيفايز جيران وده حلفا كم أنك خون تصلي الله بتسبب ندك أي بقى بتسبب نابخا خدر بيوم نابخا خبك هاليلويا كم تهاناز جبرته طب أتبع أقدفا كسب طب زقدف نابشلو أي كيد نيلاتون سبعة كسب تزقب عنا أتهنجبر زقب عنا غيرنا كاب أونيني وقن بيتك هنقد فم تصلي الله هاليلويا قويتا يباركم
أبخبت كل زخيل نجري وديو أبخبت كل زفلت قدايك لو أبخبت كل زخيل نجري وديو أبخبت كل زفلت قدايك نجري وديو نجري قدايك لعيو قدايك لو أبخبت كل زخيل نجري وديو أبخبت كل زفلت قدايك أبخبت كل زخيل نجري وديو أبخبت كل زفلت قدايك نجري وديو نجري وديو قدايك لعيو قدايك السخا زيتريون تيالو ديو أنا زخدوم السخا زيتفلتون تيالو ديو أنا زحلفوم السخا زيتريون تيالو ديو أنا زخدوم السخا زيتفلتون تيالو ديو أنا زحلفوم ودايي غلص أيفصم حجون قويتا هيوتيخا نجري ودايي ودا حجون قويتا هيوتيخا فصم أيفصم حجون قويتا هيوتيخا ودايي ودا يفصم حجون قويتا هيوتيخا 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 هاليلويا نجرنا يودع يودع فصم يفصم نسو قويتانا يو جابر يمسكن هذا نجر زحابي نجر زودع نجر نتايلو بدحنا زودع جابر يمسكن هاليلويا فرنا عملاح يخون نجر نايز مدرزي يفصم يفصم يملا يقدل جابر يمسكن هاليلويا نسو كاب قويتا مخانو زقنسو نجر يلن هاليلويا سخلو جيجا قويتاي نجارات مسملة قويتنتو يوسخ كن نجارات مسقولة لما قويتنتو يكنس جابر يمسكن هاليلويا سوام نجارنا كله جيجا أب كله خاك جابر يمسكن السوق قويتا جابر عملاق مسكن هاليلويا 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 جابر يمسكن بعقمنا بخيلتنا زخون نجار ورحنتي لجابر يمسكن بمن دعا بردية إجابير هاليلويا بردية إجابير بحلوة إجابير بقسنته إجابير يمسكن كل جزء كاب قسنته كيجلسه
ما أكل ما يقولنا እግዚአብሔር አምላክ ይመስገን ሃሌሉያ براديو تطعي نازلنا እግዚአብሔር አምላክ ይመስገን بمحرته طعي نازلنا እግዚአብሔር አምላክ ይመስገን ሃሌሉያ كبانا زخونه ነገር ولا حنت ነገር የለም ካብ ክእለትና ዝኾነ ولا حنت ነገር የለን እግዚአብሔር አምላክ ይመስገን ታይዳ ካብ ምሕረት እግዚአብሔር አቱም ደቂ እስራኤል ጭራሽ የጠፋኹም ስንታይ ኢሉ ምሕረት እግዚአብሔር ጸጋ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ አነ ንስኻትኩም ከ አዘይ ጠፋና ምን ረድኤት እግዚአብሔር አምላክ ይመስገን ሃሌሉያ ኦ ኢየሱስ Oh hallelujah oh hall براديتك يسب كوينه براديتك يسب كوينه براديتك براديتك يسب كوينه براديتك يسوس براديتك يسب كوينه براديتك يسب كوينه براديتك يسب كوينه براديتك خكام سغايبلن ملوليتي سعوق احتام املخكام سغايبلن ملوليتي كسعوق احتام املخكام سغايبلن ملوليتي كسعوق احتام املخكام سغايبلن ملوليتي كسعوق احتام من على اليوم كما خاز حالي من على اليوم كما خاز دقف من على اليوم كما خاز دقف من على اليوم كما خاز عرف نسخ عندي خام حركين يلبي نسخ عندي خام قربا زمدي نسخ عندي خام عقابي مستيري نسخ عندي خام ستاري أرقامي انتاي كبير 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 بسالخاي كله صغير انتاي كبير بمحرتك تسير أنا انتاي كبير بسقاخاي كله حالفه انتاي كبير بوغسكاي أدر رخيبه سلازلخا لخو أنا انتاي كبير توساوي سهي أو سوكينه انتاي كبير بموت كاي تنفاس رخيبه بفقاد كاي مدري رقيصة قويتات منكوب كام كندا يتصور كحالة واخا كندا يقسن قويتات لبخام كندا يسفر سألك استخام كندا يغرب
ሃሌሉያ ሃሌሉያ ኦ ሃሌሉያ ኢየሱስ ብሬድየት ካና ዘለና እግዚአብሔር በሐለዋ ካና ንዋሳው ዘለና እግዚአብሔር ሃሌሉያ ካባና ዝኾነሉ ሓንቲ ነገር የለን بريئتك يسب كوينة بريئتك بريئتك يسب كوينة بريئتك بريئتك يسب كوينة بريئتك بريئتك يسب كوينة بريئتك اسكن بريئتك بنوت جابر مسكن بريئتك يسب كوينة بريئتك بريئتك يسب كوينة بريئتك بريئتك يسب كوينة بريئتك بريئتك يسب كوينة بريئتك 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 يسب كوينة بريئتك بريئتك يسب كوينة بريئتك أملخك صغير من وليتك السحوة قحتا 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 اسكي أملخك أملخك صغير من وليتك السحوة قحتا أملخك صغير من وليتك السحوة قحتا أملخك أملخك صغير من وليتك السحوة قحتا أملخك صغير من وليتك السحوة قحتا أوه هاليلويا صغير من እግዚአብሔር ክንምልኸካ صغير من ክንባርከካ እግዚአብሔር صغير من ክንቅድሰካ እግዚአብሔር صغير من ልዕልኳ ክነስሃ ግን ክንብለካ በሕይወትና እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ من علديو كما غاز حالي من علديو كما غاز نقف من علديو كما غاز نقف من علديو كما غاز عرف نسخان دغان عركين عينبي
خندها قربا زمدي نس خندها عقبي مستيري نس خندها أركاني انتاي كبل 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 بسالخي كل سجيرم انتاي كبل بمحرتك تزيرانه انتاي كبل بسقاك كل حالفه انتاي كبل بموقسك عدل رقيبه انتاي كبل سلازلوك علقو أنا انتاي كبل توساوي سهيا وسوكينا انتاي كبل بموت كاي تنفاس رقيبة انتاي كبل فقار كاي مدرك يتسأل انتاي كبل ويتات منكوبكا كندا يتصور تحال وغار كندا يقسر ويتات لبخا كندا يسفر تتعدس تخاف كندا يقسر ويتات منكوبكا ويتات منكوبكا كندا يتصور تحال وغار كندا يقسر ويتات لبخا كندا يسفر تتعدس تخاف كندا يقسر ويتات منكوبكا ويتات منكوبكا كندا يصور تحالا وحال كندا يقسر ويتات لبخا كندا يسفر تتعقس تخال كندا يقسر أبلغكا شغايب الملوليتي سعوة قحتاو أملخكا سقايب الملوليتي قسع وقحتا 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 اسكملخكا أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا سقايب الملوليتي قسع وقحتا اسكملخكا بلو أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا يسوس أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا يسوس أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا سقايب الملوليتي قسع وقحتا اسكملخكا برنا تفلت أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا يسوس أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا سقايب الملوليتي قسع وقحتا اسكملخكا بلو أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا يسوس أملخكا سقايب الملوليتي قسع وقحتا أملخكا يسوس
سغايبن منوريتي كساوك سكملخ كبرو أملخك سغايبن منوريتي كساوك احتام أملخك سغايبن منوريتي كساوك أملخك سغايبن منوريتي كساوك احتام أملخك سغايبن منوريتي كساوك سكنا تفلتكم أملخك سغايبن منوريتي كساوك احتام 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 أملخك يسوس سغايبن منوريتي كساوك احتام سكنا تفلتكم أملخك سغايبن منوريتي كساوك احتام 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 يسوس أو يسوس أو يسوس أملخك يسوس أملخك يسوس أملخك يسوس كمجزيابر زبلس منيو كمجزيابر زبلس منيو اسكي مولد جابر كمجزيابر زبلس እግዚአብሔር ዝበለስ እግዚአብሔር ዝበለስ በልዩ አይበዝራይ እግዚአብሔር ዝበለስ በልዩ حساب سب زفلم ناي وشتي زردا تردي أدما شكر كازفت حساب سب زفلم يسوس حساب سب زفلم ناي وشتي زردا ناي وشتي زردا تردي وانت يزقبر تردي أدما شكر كازفت حساب سب زفلت حساب سب زفلت ناي من زردا خاني ناي وشتي زردا تردي وها مفتح زمسم تردي أدما شكر كازفت اسكا حساب سب زفلت حساب سب زفلت ناي وشتي زردا يسوس ناي وشتي تردي وها مفتح زمسالكام تردي أدما شكر كازفت حساب سب زفلت ناي وشتي زردا ناي وشتي زردا
ተረዲኦ ድማ ሽግርካ ዝፈት ሓሳብ ሰብ ዝፈልጥ ሓሳብ ሰብ ዝፈልጥ ናይ ውሽጢኻ ዝርዳእ ናይ ውሽጢ ዝርዳእ ተረዲኦ ድማ ሽግርካ ዝፈት ስለዚ ከም እግዚአብሔር ዝበለስ እግዚአብሔር ዝበለስ መን እዩ እግዚአብሔር ዝበለስ መን እዩ አይ ከም እግዚአብሔር ዝበለስ ሓሳብ ሰብ ዝፈልጥ ሓሳብ ሰብ ዝፈልጥ ናይ ውሽጢኻ ዝርዳእ ናይ ውሽጢ ዝርዳእ ተረዲእኻ እንታይ ዝገብር ተረዲኦ ድማ ሽግርካ ዝፈት ሓሳብ ሰብ ዝፈልጥ ሓሳብ ሰብ ዝፈልጥ ናይ ውሽጢ ዝርዳእ ተረዲኡ መፍትሒ ዘምጽእ ተረዲኦ ድማ ሽግርካ ዝፈት ሓሳብ ሰብ ዝፈልጥ ናይ ውሽጢ ዝርዳእ ናይ ውሽጢ ዝርዳእ ተረዲኦ ድማ ሽግርካ ዝፈት ዝግባእየካ ኢየሱስ ክብሪ ዝግባእካ አምላኸይ ክብሪ ዝግባእካ ኢየሱስ ክብሪ ዝግባእካ ኢየሱስ ነምልኸካ አሎና ኢየሱስ ነምልኸካ ክብሪ ይግባእካ ክብሪ ይግባእካ አምልኾ ይግባእካ ክብረት ይግባእካ ምእዛዝ ይግባእካ ስግደት ይግባእካ ኦ ሃሌሉያ ኢየሱስ ኢየሱስ እግዚአብሔር ካብ ተመስገን ሓሊፍና ንብሎ ነገር የብልና እግዚአብሔር ካብ ተመለኽ ካብ ተቀደስክ ልዕል በል ከም ምባል ሓሊፍና ንብሎ ነገር የብለን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኣብ ህይወትና ክንእመን ስለ ዝግበአና እምበር ንሱ ብቀደሙ ቅዱስ ብቀደሙ ልዑል ኣብ ልዕልሉ ኣይንወስኸሉ ኣይንቀንሰሉ ስቕ ብምማላ ኣይንቀንሰሉ ብምዝመርና ኣይንወስኸሉ እግዚአብሔር ይመስገን ካብቲ ዝተገብረልና ውዕለት ተላዕለ ግን ክነመስገን ስለ ዝግበአና እግዚአብሔር አምላክ ይመስገን ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሃሌሉያ ገና ክነምለኸና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ
ይገባን። እግዚአብሔር ይመስገን። ሃሌሉያ ይግባኝ እሱ እግዚአብሔር ይመስገን። ሃሌሉያ ይግባካ ጭብጨባ ይግባካ እግዚአብሔር Hallelujah. ሃሌሉያ ለምለፍና እግዚአብሔር ይመስገን። ሃሌሉያ ኢየሱስ ከበሉ እግዚአብሔር ይመስገን። ኢየሱስ ይለጸው ወደ ዳዊት ነጨርሄ ሰሚካዮ ይምሰል አስካዮ ሃይለ ሰሚካዮ ስኩት ኢየሱስ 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 ይለጸው ዳዊት ነጨርሄ ሰሚካዮ ይምሰል አዲስካዮ ሃይለ ከንቲካ ጸልማቴ ኢየሱስ ይበተይ ምሳኻ አብላውነትካ እናስተማቐረ ትጥዑም ድምፅኻ እናተዓበድ ንኸይዱ
مسركحكو زصبباي غابخاوخو تطعم دمسخان لبي حشوخينو باتي أكسكم حال سنغواب زوان لتي يقلبينو إلي مسركحكو بكيزي صبباي غابخاوخو تطعم دمسخان لبي حشوخينو باتي أكسكم حال سنغواب زوان لتي يقلبينو مساخا يسوسي مساخا فتوي كل كيزة تعملني كل كيزة تعملني أنا سمجوني أنا سمجوني أنا سمجوني كل كيزة تعملني كل كيزة تعملني كل كيزة تعملني أنا سمجوني أنا سمجوني أنا سمجوني سلازي بليس كالي همهم أنا مستوح مخاف بليس كالي همهم أنا مستوح مخاف سلازي زهبك عسكنا سلازي زمزحالك عسكنا سلازي بليس كالي همهم بليس كالي همهم أنا مستوح مخاف بليس كالي همهم أنا مستوح مخاف سلازي زهبك ጭንጨላ ስለዚህ ዝህበክ ስለዚህ ዝህበክ ምስጋና ስለዚህ እስኪ መልስ ካለይ ኸሞት መልስ ካለይ ኸሞት ኣነ ምጸዋዕ ምዃን መልስ ካለይ ኸሞት ኣነ ምስ ገለ ምዃን ስለዚህ ዝህበክ ምስጋና ስለዚህ زبزحالك مسكانا سلازي بلس كالي همهم أنا متسوح بخام بلس كالي همهم أنا سلازي زهبك مسكانا سلازي ስለዚህ ዘብዘሓልካ ምስጋና ስለዚህ እልልታ ዝቐልየልካ ስለዚህ መመልሰይ ሰመመዘል ደጋጊመን ምስጋና ስለዚህ مليس كالي خمو مليس كالي خمو أنا مستوع بخام مليس كالي مسلم أنا مستلم سلازي زهبك مستعلا سلازي زبزحالك سلازي زبزحالك مستعلا سلازي ስለዚህ ዘብዝሓልካ ምስጋና ስለዚህ እልልታ ዝቃንየልካ ስለዚህ እልልታ ዝቃንየልካ ስለዚህ ስለዚህ ደጋጊመ ክበር ንገስ
ዝብለካ ስለዚህ ክበር እስኪ ክበር ንገስ ስለዚህ ክበር ንገስ ዝብለካ ስለዚህ ክበር ንገስ ክበር ስለዚህ ክበር ንገስ ክበር ንገስ ዝብለካ ስለዚህ ዝህበካ ዕልልታ ስለዚህ ዝህበካ ዕልልታ ስለዚህ ዝህበካ ጭብጨባ ስለዚህ ዝህበካ ጭብጨባ ስለዚህ እስኪ እንደገና ዝህበካ ጭብጨባ ዝህበካ ጭብጨባ ስለዚህ ዝህበካ ዕልልታ ስለዚህ ዝህበካ ዕልልታ ስለዚህ ዝህበካ ጭብጨባ ስለዚህ ዝህበካ ጭብጨባ ስለዚህ ዝህበካ ጭብጨባ ስለዚህ ዝህበካ ጭብጨባ ስለዚህ ዕልልታ ስለዚህ ዝህበካ ዕልልታ ስለዚህ ዝህበካ ጭብጨባ ስለዚህ ዝህበካ ጭብጨባ ስለዚህ ምስጋና ስለዚህ ዝህበካ ምስጋና ስለዚህ ዘምዝሓልካ ስለዚህ ዘምዝሓልካ ምስጋና ስለዚህ ዘምዝሓልካ ጭብጨባ ስለዚህ ዘምዝሓልካ ጭብጨባ ስለዚህ እስኪ እንደገና ስለዚህ ዘምዝሓልካ ጭብጨባ ስለዚህ ዘምዝሓልካ ጭብጨባ እንደገና ስለዚህ ዘምዝሓልካ ጭብጨባ ስለዚህ ዕልልታ ስለዚህ ዝህበካ ዕልልታ ስለዚህ ዘምዝሓልካ ምስጋና ስለዚህ ዘምዝሓልካ ምስጋና ስለዚህ ዝህበካ ምስጋና ስለዚህ ዝህበካ ምስጋና ስለዚህ እስከ ሀዋ ምስጋና ስለዚህ ዝህበካ ምስጋና ስለዚህ ጭብጨባ ስለዚህ ዝህበካ ጭብጨባ ስለዚህ ጭብጨባ እንደገና ስለዚህ ዝህበካ ጭብጨባ ስለዚህ ዘምዝሓልካ ምስጋና ስለዚህ ዘምዝሓልካ ምስጋና ስለዚህ ዝህበካ ምስጋና ስለዚህ ዝህበካ ምስጋና ስለዚህ ዝህበካ ምስጋና ስለዚህ ዘምዝሓልካ ምስጋና ስለዚህ ዝህበካ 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 ምስጋና ኢየሱስ ስምካ ይባረክ ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ
ዘብዝሓልካ ምስጋና ስለዚህ የዘብዝሓልካ ልልታ ስለዚህ የዘብዝሓልካ አምልኮ እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ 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 መልስ ካለየካሞም ኣነ እንታይ ምስ ገበርኩኻ ምፅዋዕኻ ኣነ ምፅዋዕኩኻ መልስ ካለየካሞም ኣነ ምስ ደለኹኻ ስለዚህ መመልሰም ዝህበካ ምስጋና ስለዚህ መመልሰም ዝህበካ ምስጋና ስለዚህ ደጋጊመ ዘብዝሓልካ ምስጋና ስለዚህ ደጋጊመ ዘብዝሓልካ ምስጋና መልስ ካለይካሞ ኣነ ምስድን መልስ ካለይካሞ ኣነ ምስ ደለኹኻ ስለዚህ እንታይ ገብር ስለዚህ መመልሰ ዝህበካ ምስጋና ስለዚህ መመልሰ ዝህበካ ምስጋና ስለዚህ ደጋጊመ ዘብዝሓልካ ምስጋና ስለዚህ ደጋጊመ ዘብዝሓልካ ምስጋና መልስ ካለይካሞ ኣነ ምስ ፀዋዕኩኻ መልስ ካለይካሞ ኣነ ምስ ደለኹኻ ስለዚህ መመልሰ ዝህበካ ምስጋና ስለዚህ መመልሰ ዝህበካ ምስጋና ስለዚህ ዘብዝሓልካ ምስጋና ስለዚህ ደጋጊመ ዘብዝሓልካ ምስጋና መልስ ካለይካሞ ኣነ ምስ ፀዋዕኩኻ መልስ ካለይካሞ ኣነ ምስ ደለኹኻ ስለዚህ መመልሰ ዝህበካ ምስጋና ስለዚህ መመልሰ ዝህበካ ምስጋና ስለዚህ ደጋጊመ ዘብዝሓልካ ምስጋና ስለዚህ መመልሰ ዘብዝሓልካ ምስጋና ዝሳነካ የለን ዝሳነካ ዘይትኽእሎ የለን ዝኸብደካ ክትባርኸና እንካብ ሞፈተኻ ኩሉ ኸኣሊ ሃያለ ኣምላኺኻ ዝሳነካ የለን ዝሳነካ ዘይትኽእሎ የለን ዝኸብደካ ክትባርኸና እንተደኣ ፈቲኻ ኩሉ ኸኣሊ ሃያለ ኣምላኺኻ ጸልማት ለይቲ ኣብሪህካ ተፍግሖ ማዕጾ ሓፂን ብስምካ ይርሖ
حدت تحستو باركات بزحو أبي سلطان كاس من مو يبزحو سلمات ليتي أبريكات بقحو معصو حسين بسمكا يرحو حدت تحستو باركات بزحو كل خالي هيا لاملاكك بلوسك كانك يلن دسانك زيت خلو يلن دخبتك تبارخنا تدعافتك كل خالي هيا لاملاكك دغنا اسك سانكا يلند سانكا زيت خلو يلند خبدكا يتبارخنا تدعافتيخا كل خالي حيال املاخيخا كبر دالو مسغانا دالو اسك تاقعيت رادا بادا بادا بالا لا بالا لا بالا لا بالا إيه باسا باسكس ودي داويت لمن واسك ودي داويت حجوم ودي داويت ودي ياسيف حجوم ودي ياسيف ودي مريم حجوم ودي مريم يا اسك مسكن وحللوا ودي تلعوا العملا حجون هاي تغيرن إيه رابادا بادا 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 لو ميد لما يركب يدبل له قويتا اسك لمن واسك 2 minutes إيه ما ماشي إداونا زرقنا اسك لمن لوسك كم كريستيانات لو مسك كم ابوتاتنا كم بعل موسى كم بعل داويت لعل كنبلوا ناسك هاللويا اسك 1 minute هاللويا امسكنوا أبيتنا بزح نكرالو أيكون عنديو لو مجين هاللويا እግዚአብሔር ከምቲ ብጸሎት ባሎ ነበረ ዕብይ ወስከ ካብዚ ናይ ቆልዖ ይሽግር ካብዚ ናይ ትምህርቲ ይሽግር ካብዚ ናይ ስራሕ ይሽግር ካብ ኩሉ ስኻ ተዓቢ ካብሉ ሕዋቴ it's about mind it's all about consciousness what are you conscious about ብዛዕባ እቲ ዓቢ ነገር ዲኻ conscious ኮይንካ ወይስ ብዛዕባ እቲ ንእሽተይ one more time ሳንካ የለን ዝሰኣንካ ዘይትኽሎ የለን ዝኸብደካ ይትባርኽና ተድኣደሊኻ ሁሉ ኸኦለ ሃያል ኣምላኽ ኢኻ ሃሌሉያ እስከ ደቅናኻ ከመስግኑ እዮም ኣብዚ ምስኦም ኮይናኻ ክነምሎ ኮይና ምስ ግዜ ሃሌሉያ ደቅና ናብዚ ክመፁ እዮም
The Lord declared to gather, to assemble the Philippines 4:13. I can do all things through with God's strength. Psalms 23. The Lord is my shepherd, I lack nothing. Jeremiah 7. Who trusts in the Lord. Romans 4:7. Do not overcome evil with evil, but overcome evil with good. If you go to chapter 11, now faith is being sure of what we hope for and certain what the angel for. By faith we understand that God's command, that what is seen, what was. By faith Abel offered God a better sacrifice than Cain did. By faith he was commended as a righteous man. God spoke well of his offering. By faith he still speaks even though he is dead. By faith Enoch was taken from this life so that he did not experience death. He could not be found because God had taken him away, for he was commended as one who pleased God. And without faith it is impossible to please God, because anyone who comes to him must believe that he exists and that he rewards those who earnestly seek him. By faith Noah, when warned about things not yet seen, in holy fear built an ark to save his family. By faith he commended the world and became the heir of righteousness. That comes by faith. Wait, I have to explain it now. And so when we have faith, we have to believe that we do not see God, and most of us have not seen God in real life, and maybe in some of us in visions, but we need to believe that he is real and just have faith through all the things that he's done for us in our lives. And for the people of old who they didn't know God at that time, they didn't know who he was, but they had faith and they believed and they followed him with godly fear and faith. And by faith we also have to, and it's important to understand that God made the world, because there was nothing at the beginning, only him, and he made the world. And without faith it is impossible to please God, because if you don't believe in God, then you can't go up to him and say like, I love you or something. Number 8. By faith, Abraham, when called to go to a place who he would later receive as his inheritance, obeyed and went even though he did not know where he was going. By faith, he made his home into a promised land like a stranger in a foreign country. He lived in tents as Isaac and Jacob, who were heirs with him in the same promise. For he was looking forward to the city with foundations, whose architect and a builder is God. By faith, Abraham, even though he was past age and Sarah herself was a barren, was enabled to become a father because he considered himself faithful who made the promise. And so, from this one man, he as good as dead, came to descendants as numerous as the stars in the sky and as the countless as the sand and the seashores. What I got from this... All these people were living by faith, and when they died, they did not receive the things promised. They only saw them and welcomed them from a distance, and they admitted that they were aliens and strangers on earth.
what I got from this is that Abraham was an old man. He did not have the power or strength to do anything, but he still got a daughter, and he was above everything. Abraham, he came as a stranger, and he still got the promised land. And it doesn't matter about age. As long as you have faith, you are able to do anything with God. God is the one and only, and he is the strongest of all. So it doesn't matter age. It doesn't matter about the way you feel. It doesn't matter about anything. As long as you have faith, they will know, and you will know that you are strong as long as you have God. 14. People who say such things show that they are looking for a country of their own. If they had been thinking of their country they have left, they would have had the opportunity to return. Instead, they were longing for a better country, a heavenly one. Therefore, God is not ashamed to be called their God, for he has prepared a city for them. By faith, Abraham, when God tested him, offered Isaac a sacrifice. He who had received the promises was about to sacrifice his one and only son. Even though God has said to him, it is through Isaac if the offspring will be reckoned. Abraham reasoned that God could raise the dead, and figuratively speaking, he did receive Isaac back from death. By faith, Isaac blessed Jacob, Esau, in regard to their future. What this is saying is that Abraham was going to sacrifice his own son because he had faith in him and had trust, and he put him above his whole family and trusted him. So he sacrificed his own son because God told him to sacrifice him. So he had faith. And as a result, God will always reward you as long as you have faith in him. Whose love is mighty and so much stronger, the King of glory, the King above all kings. Who shakes the whole world of sin and darkness, whose love is mighty and so much stronger, the King of glory, the King above all kings. This is amazing grace. This is unfailing love. That you would take my place, that you would bear my cross. You laid down your life so I could be set free. Jesus, I sing for all that you've done for me. Brings the whole earth to order, who's like the ultimate, the son and daughter, the King of glory, the King above all kings.
the King who conquered the grave. Worthy is the Lamb that was slain. Worthy is the King who conquered the grave. Worthy is the Lamb who was slain. Worthy is the King who conquered the grave. Worthy is the Lamb who was slain. Worthy, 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 worthy. This is amazing grace. This is unfailing love. That you would take my place, and you would bear my cross. You laid down your life so I could be set free. Oh, Jesus, I sing for all that you've done for me. هاللويا اسك حفظ دبل طاقعتنا املاح كابزم ህፃናት አፍ ምስጋና ዳውፀ ነዚኦም ካስከ ነዞም ደቂ ዓበይቲ ስጋ ጣውዖሎም እስከ ሃሌሉያ አይ አም ሶ ሃፒ ራዳባት ያካላላቦስ እስከ ንእግዚአብሔር እንዳመስገና ነዚኦም እስከ ንባርኮም ሕዋቴ እዚኦም ደም ተረከብትና ኬና አናዮም እስከ እዚኦም ይሰስኑ ንበል ሃሌሉያ ጎይታና ባኻና ቀርቦ ማለና ጎይታ ሓደ ካብኣቶም ከይተረፈ ክስስኑ ጸለና አቤትካ ብቁመት ብጥበብ ብሁሉ ይዕበዩ ሃሌሉያ ጸጋ ይብዛሓሎም ቅብአት ይብዛሓሎም አቤትካ ይቀጸሩ ጎይታ ብደምካ ሸፍኖ ማለና ካብ ቅብአት ናብ ቅብአት ይሳገሩ ካብ ክብርና ክብሪ ካብዚኦም አፖስትልስ ይውፃ ፕሮፌታት ይውፃ ካብዚኦም መምሃራን ይውፁ ካብዚኦም ጓሶት ይውፁ ጎይታ ነዚ ጀነሬሽን ድናጠቁ ሰባት ይኹኑ ሕጂ ከይርድኦም ምኽእል ግን ኣብ ውሽጦም ተቐመጠ ነገር ኣሎ ይውፃ بسيم يسوس كم زي حجنا هنا عدم ريكونس كاب حج جميل وصا كاب حج جميل يجلس زي ما مهران يجلسوا زي ما بروفيتات يجلس بدفرة تدمجهم كاوسهم كأيوسوا قلت أنا أخنا وكالنا زمانهم كله يبارك نسرهم محجوس يخونوا بخلون كأجزاء بهرنا أخا حجوسوا أب زمانهم كلنا أخا حجوسهم زي إرجنهم أبيتك زي أبيرك أرجوس علينا قلت تمرتهم جلس عليهم منفس تبي في رأسهم منفس مستوى على ورسم منفس knowledge ورسم every nine spirit ورسم قلت أنا بحاجة فينا مالنا سم كان زال عالم يبارك amen you're all done you're all blessed in God this way good job هاللويا እግዚአብሔር ይባረክ እስከ ክብርን እግዚአብሔር ደሎ እስከ ሕፍስ ድበለ እስከ ሕፍስ ድበለ ሃሌሉያ አነ ኤቭሪ ታይም ክሪኤም ኮሎ በጣም ይድባረክ ገርመኩም እዩ ንሕና ንሪኤምና ጎይታ ግን ንሪኤምኒ አሜን ዳዋተይ እዚኦም እዮም ድርከቦ ኣብዝን ሃና ዕድመ መፅኦም ክግለጹ ደኮን ካብ ሕጂ ጀሚሮም ይገለጹ ዶ በቃ ረሆዶ ቆልዑ ኣብ ቲቪ ገለ ትሪኦም ደቂ 5 ዓመት ክሰብኩ በቃ ካብ ሕጂ ጀሚሮም ብሰብ ይገለጹ እዚ ሓደገኛ ኤጅዚ ካብ ሕጂ ጀሚሮም ተገሊጾም ከቢድ እዩ ሃሌሉያ ጎይታ ይባረክ አነ በጣም ተባረክ ለው መዘመራን አምላክ ይባርኩም እስከ ተባር አምላክ ይባርኩም በለው እስከ ክብርምጹ ከታ ከና እስከ ክብሪ ሃሌሉያ እግዚአብሔር በጣም ይባርከናል ጎይታ ይባረክ ሃሌሉያ نأرو خاطع علاسك أرو أملاخ يبارك بلوا تقلت دلا حواتي أنا I don't know why every time أزوم تصاحب الله بقى the same thing يتصلي so قويتها بمزمور بخلو يرخبنا على مالتي تدسب بخد الله خاطري والله مش كله تراخبه زي أبي يبارك أو خير سعنا أروم تبلونا برت زي أبير خابتي نجرنا نجزي أبير كنا عبيد لنا له أمين حواتي بتعمي دقرمكم حجي زي قال مساعتهم تراخبه
ቃል ካምንታይ እምነት ካምንታይ ካብ ቃል ኣምላኽ እምነት ካምንታይ ምስማዕ ካምንታይ ቃል ኣምላኽ ተደይ ሰሚዕካ እንዳወረደ እምኒ ደይኮነስ ካብኡን ላዕሊ ኢኻ ትኾን ከዲያዋቴ ኣጊደ ክነግረኩም ደይንብብ ሰብ እምኒ እንዳኾነ ይድመፅእ በቃ ክልተ መዓልቲ ትደይ ፀሊኻ ልብሰ በቃ ናብ ካቅደምካ ክትብል በቃ ፍለሽ ብባዲ በቃ ነግረምረም ክትብል ትውዕል በቃ ጠሚትካ ክትብል ትውዕል ልቀዲ so please read your bible እስከ ባይብል ሎማ ዓመት ድወድእ እስከ ሎማ ዓመት ቀሪበ ድብል ኣምላኽ ባርክ እስከ ኣጣቆላ እስከ ክብር ሃሌሉያ this is serious business ኣሕዋተይ መጽሓፍ ቅዱስ ደንብብ ክርስቲያን ኖት ክርስቲያን ደንብብ ተለኻ ሕጂ ኣብዚያ ኣንብብ እሞ ክርስቲያን ክትከውን ማለት እዩ ክሓሶ ኸይድ ነግረኩም ደለኹ እዚ ክፉእ ዘመን እዩ ከምቲ ድፅለዮ ነበረ ቴሬብል ዘመን ከምዚ ኣብዝን ረቢዕ ገለ መለፍ ብግልፂ ክነግረኩም ኣብዚኣ ኮፍ ኢለ ከለኹ ፓርታይም ክርስቲያን ዝኾነ ሕደጉ ይብለኩም ደለኹ ፓርታይም ክርስቲያን ሓደ ግዜ ድመፅእ ሓደ ግዜ ድኸይድ ሓደ ግዜ ክሳይ ድገብር ሓደ ክሳይ ድገብር ሓንሳብ ክሳይ ድገብር ኣሕዋተይ ሲሪየስ ይድብለኩም ደለኹ ኣነ ንኣምላኽ ብድቐረብኮ ግዜ ኩሉ ግዜ ብጣዕሚ ደስ ንብል እንደለኹ እዚ ግዜ ድመፅእ ከቢድ ዘመን እዩ ከቢድ ካብዚ ድብለኩም ንላዕሊ እዚ ሃፍ ኤንድ ደይኮነ ብሙሉእ ንእግዚኣብሔር ደሊኻ ትኸደሉ ዘመን እዩ ኣነ የጠንቀቐኩም ኣለኹ እዚ ድመፅእ ደሎ ተትነግሮም ክሰንበደኩም ኣይነግረኩም እኔ እግዚአብሔር ግን ክነንብብ ኣለሁ what kind of Christian are we ሕዋተይ ቃል ኣምላኽ ደይነንብብ 3-4 ቻፕተር ደይነንብብ እግዚአብሔር ተዛረብ ስለድበለን እስከነግረኩም ኣይናይ 4-3 ቻፕተር ደይተንብብ ክርስቲያን ተኾንካ ድሓን ተመለስ ብደሜስ ተሓፂብካ ተነሲሕካ ምስ ኣምላኽ ተራኸብ ኣሜን ሕዋተይ ከቢድ ግዜ እወ ካብዚ ክከብድ እዩ ካብዚ ክቀውጥ እዩ ካብዚ ነገር ክቅየር እዩ ተትነግረኩም ካልእ እዩ ግን እግዚአብሔር ምሳኻና ንሓና ከድሕን ደልዮ ኣሎ ንቁሱ ኩልሳ ከይም ድብዳ ኣሎ ትማልም ድመፀኒ መልእኽቲ ኸም እዩ እግዚአብሔር ምስኡ ጥብቕ ኢልና ክንሓልፍ ደልዮ ኣሎ ሕዋተይ seriously ንደቅና ንኣናን ክንኮን ድሕር ኮይና ቃል ኣምላኽ ነንብብ 1-2 chapters are for babies at least 4-5 chapter እንዳኸይድካ እንዳወፃኻ ዋላ እንዳሰማዕካ ኣዳዝማር ኣይኮነድ እንዳሰማዕካ ቀደም ተጠቕሊሉ ከምዚ ድመፆም ነይሩ እቶም ሃዋርያት ኣይኮነድ ባይብል ኣይነበረን 20-30 ኮይኖም ተኣኪቦም ከምዚ ሰምዑ መጀመርያ ቃል ነበረ ገለ ኢሎም ዝምህሩ ኣይኮነድ ሕጂ ግን ኣብ ኢድና ከሎ ኩሉ ኣብ ፓድና ኣብ ደሎ ነገራትና ኩሉ ሲ ኣይንንብብ ኢና ስሕዋተይ ኣምላኽ ኣፍቂርና ኣሎ ቤትኤል ንኣኻትኩም ክነግረኩም ድደለይ ሱቅ ክብል ክእል ግን ጎይታ ደፊኡ ክሳይ ስለድገበረኒ ተጠቂመ ሱቅ ክብል ኣይደኒ ፕሊዝ ንደቅና ንምሃሮም ንደቅና ነንብበሎም ንኣና ነንብብ 3-4 ቻፕተርስ ብውሕዱ በቃ ኣነ ነገርዋ ነብስኹም ኣነ ክርስቲያን ተኮይነ 3-4 ቻፕተርስ ተለይ ኮይነ ምስ ኣቦይ ሪሌሽንሽፕ ብል ኣይኮነድ ኣንቲ ካትሪን ኩልማን ትበሃል ነይራ ኣብ ዘመና ብዙሕ ነገር ዝገበረት ኩልና ንፈልጣ ኢና ክሳዕ ከምናታ ኣገልግሎት ከማን የለን በቃ ቃል ኣምላኽ ገለ ክብልዋለስ ቃል ኣምላኽ ከም ዝብል ዘወርድ ሰይስ ተብላ በቃ እትሪትን ትብልዋ ኣንቲ ስኺ ናይ ባዕልኻ ተሓሳስባ ይብል ክንዲዩ ቃል ከምዚ ነይሩ ገለ ትብል ናትክ ኾነ ታራት ኣነ በቃ ባየ ድሕባ ኢላቶ ከምዚኣ ሕጁም በቃልኻ ትሕባ ኣሜን ኣብቲ ቃሉ ኣብቲ ህላውነቱ ተሓቢእካ ትወፃ ልክዕ ዲኻተይ ኣና ድኾነ ነገርና ከምቲ ድበሃሎ ነበረ ካባና ዋላ ሓንቲ የለን ሶ ግልፅ ኣቢለ ክነግረኩም ንሕና ሃፍ ታይም ክርስቲያን ንኹን ፓርት ታይም ክርስቲያን ንኹን ሙሉእ ብሙሉእ ክርስቲያን ንኹን ተው ሓደ 2-3 ቻፕተር ነንብብ ምስ ኣቦና ንረኸብ ኣሜን ዲኻተይ ከምቲ ኣንቱ ኣሩብቲ መረዝ ዘ ሴም ቲንግ ኣብቲ ፀጥታ ኣብቲ ህላውነቱ ተደይ ተመላሊስና ከቢድ ሕዋተይ ካብዚ ድገደደ ሕንፍሽፍሽ ክኾን እዩ ዓለም ብዙሕ ነገር ክኾን እዩ ንሕና ግን ምስኡ ተኮይና ሰላምና ሓጎስና ኩሉ ነገር ተሓልዩ ኣምላኽ ፕሮቫይድ ገብረና እዩ ኣብ ዘመን እዚ ክንደይ ነገር ምስእነትም ኣሎ ግን ኣብኡ ምስኡ ተፀጊዕና ፕሮቫይድ ገብረና እዩ ሕዋተይ ንረዳዳእ ደልና ፕሊዝ ኣነ ክመክሮ ክሕዛ ክእል እየ ኣኪፒት ሜኒ ሜሴጅ መፀኒ ግን እዚ ጎይታ ስለደፍኣኒ ፕሊዝ ስለደፍቅረኩም የነግረኩም ደለኹ ነንብብ 2-3 ተጣፊና ኣይኮነን እንዳወፃና እንዳኣተና ዘን 2-3 ሰሙ 2 ሰሙ እንዳኾነ ምስ ከደ እንታይ እንዳዓንበበ ከይዱ ሓደ እንታይ ብነይሩስ ባይብል ኣፐታይት ደይብሉ ሰብ ብምንታይ ኣፐታይት ዝኽፈት ባይብል ብምንባብ ወላ ሓንቲ ካልእ የለን ኣይኮነን በቃ ደፊእካ ተባሉ ድሓራይ እንዳደፋእካ እንዳበዛሕ ከይድ ሶ ፕሊዝ ሕዋተይ ካብ ህላውነቱ ኣይንውፃእ ቢ ስቲል ኤንድ ኖው ዳት ኣይ ኣም ጋድ ህድእ በልሞ ኣነ ኣምላኽ ምዃነይ ኣስተብህሉ ይድብለና ደሎ ካብኡ ይንውፃእ በቃ ነዛ ምክሪ ውሰድዋ ናተይርኩም ውሰድዋ ከምዛ ድብልዋ ማለት እምነቱ ኢልካ ይመፅን እዩ ቃል ኣምላኽ ክትንብብ ከለኻ እንዳኣመንካ ወይለይ ኣምላኸይ ከም እንዳበልካ ትኸይድ ቃል ኣምላኽ ምስ ገደፍካያ ከዓ ድንጋይ ኾንካ ምስቶም ድስንብዱ ትስንብድ ማለት እዩ ሶ ኣምላኽ መንፈሳዊ እንደግበረና ናይ እምኒ ልቢ ዶ ኣውፅኡ ናይ ስጋ ልቢ ሃበና ናይ ስጋ ልቢ እንታይ ሕዋተይ ሴንሲቲቭ ልቢ ማለት እዩ ንኣምላኽ ድኾን በቃ ንሓዊ ድሓዝን ንሓፍቲ ድሓዝን ንእግዚኣብሔርካ ይቐርታ ድብል ኣይኮነን ሕዋተይ እግዚኣብሔር ይባርኩም ከም ዝመስል ናይ እግዚኣብሔር መልእኽቲ ነንብብ ንፀሊ ኣጆኹም ጎይታ ኣጆኹም ይድብለና ደሎ ክወፅእ ከልኹም ይድብል ኣጆኹም ዶንት ወሪ ድኻም ደለካ ኣጆኻ ኣብ ሓዳር ፀገም ደለካ ኣጆኻ እዚ ደይሓልፍ ድመስለካ ነገር የለን በቃ ዋላ ሓንቲ ይሓልፍ እዩ እግዚኣብሔር ግን ከምቲ ድበሃሎ ነር ኣብ ፀሎት ንእግዚኣብሔር ዓብይኹም ሕዋተይ ክርስቲያን ማለት እሰያ ሓንከስከስ ክንብል ንኽእልና ኣነ ክወፅ እየ በቃ ክንከይድና ከም ኢያሱን ከንካለን ጥሒዘ ክእድ ኣይ ዶንት ኬር ኣነ ከምኡ እየ ድብለካ
ድብስምስ ንብለሉ ግዜ የለምሽ ክትስቕ ማንዴ ተኸለሉ ግን እንታይ ኣነ እያሱን ካለቤና ካብቶም ክልተ ኣይኮነን ካብቶም ከምዚ ክበልዑ ያም ክሰትና ደይኮነ ሰይጣን ቆንጭ እንታይ ክገብር እዩ ማይ ፋዘርስ ፓወር ኢዝ ኢንሳይድ ኦፍ ሚ ኣይኮነን በቃ እግዚኣብሔር ከም ይድብለና ደሎ ከበረታዕኩም ስለ ደለኹ እዩ ሶን ሰንበት ከምዚ ሕጂ 10 ንምፃእ ኣብ ጸሎት ብጣዕሚ ብዙሕ ነገር እዩ ዝፍፀም ሕዋተይ ብዙሕ ክዛረብ ግዜ የብለይን ግን ኣብ ጸሎት ምፁ ብዙሕ እግዚኣብሔር ኤቭሪ ዴይ እዚ ሰንበት ድመፅእ ንኣና ድኾን መልእክቲ እዩ ደጣባ ኣይኮነ ድሕዋተይ ምስቲ ዘመን ድኸይድ መልእክቲ ድመፀና ደሎ እቲ መዝሙር ከዓ ኸሙ ኣስተብህልሉ እቲ ቃል ከዓ ኸሙ ኣነ ኩሉ ብዙሕ ግዜ ደስ ተብል 3 years ኮይኑ ኣሎ መብዛሕቱ ሓደ ዓይነት እዩ ንነድቕና ደልና ኣጆኹም ሰንበት 10 ንምፃእ ኣቀዲምና ተደለና ካብዚ ተንበርክሕና ንጸልይ ኣይተብክሮ በቃ ኤቭሪቲንግ ሓንቲ ክነግረኩም ጎይታ ቀዳማይ ደማ ክሳይድ ገብረ ነበረ ጸሎት ናይ ኣምላኽ እዩ ቃል ኣምላኽ ናይ ኣምላኽ እዩ መዝሙር ናይ ኣምላኽ እዩ ከምዚ ካልእ ክንዛር ወዲን ንኽእል ኣብዚ መጸበይ ገለ መደድ ባህ ነገር የለን ኣብቲ ኣዲስ ኣበባ ዲ ኣብቲ ኣዲ ገለ መለኾን ንኽእል እዩ ኣብዚ ግን ጸሎት እዩ ኣሜን ዶ ጸሎት ምስ እግዚኣብሔር ተራኸበሉ መዝሙር ምስ እግዚኣብሔር ተራኸበሉ ቃል ኣምላኽ ምስ ምንታይ በቃ እዚ ስታንዳርድ ሓዝዎ ኣሕዋተይ ናይ እግዚኣብሔር ነገር ንኽብሮ ከምኡ ድብለን ደሎ ሶሪ ክሳይ ገብር ኣይደለኹም ግን ጎይታ ይደፋ እንተደሎ ንኽብሮ ኣሜን ዶ ኣሕዋተይ ጸሎት ነኽብሮ ገዝኡ ነኽብሮ ገለ በቃ ከምዚ ኦርቶዶክስ ከለና ንገብሩ ነበርና በቃ ነኽብሮ እቲ ምስ በላስ ናይ እግዚኣብሔር ገዛ እዩ ዘረባ ገዲፍና ኩሉ ገዲፍና ናብ እግዚኣብሔር ኣሜን ዶ ኣሕዋተይ በቃ ኣብዚ ኣምስ በፃና በቃ ናይ እግዚኣብሔር ገዛ ኣብዛ ትሪኒቲ ትብል ላይፍ ቸርች ኣብ ኣምስ በፃና በቃ ናይ እግዚኣብሔር ገዛ ኣሜን ዶ ድሕሪኡ ክሳዕ ትወፅእ ኣብዚኣ ንእግዚኣብሔር ምስ ወፃና ድላይና ክንዛረብ ንኽእል ኢና ኣሜን ዶ ኣሕዋተይ ሶ እግዚኣብሔር እዚ ከምዚ በሎም ተደልበለኝ ድብለኩም ደለኹ ኣጆኹም ብሓንሳቢና ጥራይ እዚ ናይ ስፒሪቹዋል ፕሮቶኮል ንሓልዋ ኣይኮነ እንዲ እግዚኣብሔር ነቶም ድላገፁ ይላገፀሎም ነቶም ትሑት ድብለኻ እንታይ የፀግቦም ከመያ እግዚኣብሔር ከምታ ደኸበርካ ክበካዮ ከምታ ዝፀዋዕካ ክበካዮ ኣሜን ዶ ኣሕዋተይ እዚ መበረታት ክኾነኩም እዩ ጎይታ ደው ገብል ሰደደይ ኣለ እዩ እምበር ንባረኻልና ብኩሉ ንውስኻልና ዩዝ ኮንፈረንስ ቅልጥፍ ኢለ ዘ ዩዝ ኮንፈረንስ ቁርብ ደምጊና ኣለና ናብ ሳክራሜንቶ ኸዱ ኣለው ቁርብ ግልፂ ክንገብራ ቶም ድኸዱ ንሕና ወይ ኣነ ወይ ድኾነ ሰብ ካባና ስለደይ ከይድ ደሎ ብባዕሎም እዮም ድኸዱ ደሎ ማለት እዩ ሶ ድፍረም ኣምፅእ ኣለኹ እቲ መፈረሚ ንሕና ባክኣፕ ክንገብሮም ንኽእልና ብሰሊድዩ በገለ ብድኾነ ማለት እዩ እሳቶም ግን ሪስፖንስብል ኮይኖም እቶም ካብ 18 ላዕሊ ድኾኑ ዘዊሮም እዮም ድኸዱ ንፅልየሎም ኢና ብሰላም ከይዶም ሰላም ክምለሱ ግን ቤትኤል ናይ ግድን ፔፐር ወርክ ስለ ንገብር ኣፈሪምና ነቶም ወለዶም ነቶም በዓሎም ነቶም መንእሰያት ከዓ እግዚኣብሔር ፋኖም ኢና ብዙሕ ግዜ ኣነ ናሆም ኢና ብዙሕ ክሳይ ንገብሮ ነርና ከዓ ነቶም ፋሚሊ ተዛርቦምሎም ነቶም መንእሰያት ኣምካኖ ሌት ኣብዚ ቀዲምና ክንዛረበ ኢና ድሕሪ ግን ቀዲማ ኣብዚ ክዛረበ ኣብዚ ከዓ ተማያጥኩም ትኸዱ ሶ ሾክ ኣይኮነኩም ማለት ሳክራሜንቶ ኢዝ ካሊፎርኒያ ሶ ፔፐር ምስ ወፀኹም እቶም መንእሰያት ደለኹም ደቅኹም ፈርሞክሜ ምስ ደቅኹም እግዚአብሔር ከሓልፎ እዩ ክንጽሊና ኣጆኹም ጀስት ፔፐር ወርክ ክንሰርሖ ስለደለና ከምኡ ኾን ስለደለ እዩ አይ ቲንክ ያህለና በጽዩ ኔክስት ወደ አባሃልና ሶሪ ና ዮኒ ሴሌብሬሽን ናይ ምስጋና ኣለና ኔክስት ዊክ ዳ ዮኒ ዓት ክንደይ በቃ በድዋ ንብዙሕ ግዜ ድጸለናሉ እዩ ትፈልጥዎ ኢኹም ኣነ ኸማ ብዙሕ ግዜ ኣብ ልበይ ትመጽእ ነይራ እግዚኣብሔር ክነመስግኖ ኢና ብሓንሳብ ክንውዕል ኢና ትረስዋ ኔክስት ዊክ ሓፍተይ ካበይ እያ ኦ ዋው ምን ክብል ራህዋ ፍሮም አዲስ አበባ ኦል ዘ ዌይ ኣምላኽ ባርኪ ምሳና ቴንኪና ኣምላኽ ክተኽብር ስለ ድመጻኺ ክብራነ ካል ሓደሽቲ ለና ዲ ዛ ሰዓት ስለ ድጓይ ደለኹ እስጎዛ እስከ እቶም ደንግኹም ድመጻኹም አዊ ዌልካም በሓድሽ ብደብል ቦርሽን መጽያትና ኣላ እጥፍ ድርብ ቦርሽን መጽያትና ኣምላኽ ባርኪ ኣብ ነፍቀረኪና ያ ብስኬጁል ክሳከና ትመጽያ አይደል እንዴ አዎ እግዚአብሔር ይባረክ እዩ ሓዊ ካላ ኣሎ ዲ ኦኬ እዩ ናብ ዝመጽዩ ናይ 20 ሞባእን ክጽልየና ድሕሪኡ ቀጥታ ናብ ቃል ኣምላኽ ንኸይድ ቃል ኣምላኽ ደካፍለና ሓውና ደስ እዩ ኣምላኽ ይባረኩም እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ኣለና እግዚአብሔር ሆይ ስለዝነበረና ናይ ጸሎት ጊዜ ናይ ኣምልኾ ጊዜ ስለቲ ኩሉ ነገር ክብሪ ንዓኻ ንበይንኻ ንባለና
أملانا እግዚአብሔር ነው ሕጂ ድማ ጉልበት ጥዕና ሂብካ ንሰርሕ ክንኣት ክንወፅ ዕድል ዝሃብካ እስኻ ኢኻ እሞ ተመስገን ኣብቲ ባዕልኻ ዝሃብካና ንቤትካ ዝኸውን ሒዝና መፂና ኣለና እሞ ካ ክትባረኹ ኣብቲ ዝግቡእ መዓልዎ ክውዕል ረድኣና ንፅልይ ኣለና ተረፈ ግዜና ኩሉ ንዓኻ ሓሊፍና ንህብ ኢየሱስ ስም ኣሜን እስعنا أدبرهم عارفين الله هم ليس معكم بايبر ما يتصحفنا بس حطوا اليوم more information أنا جرو راديو أبزي كونن as you know አሜን ዶ ኢየሱስ ጎይታ ይዝብል እስኪ ኣብ ህይወት ኢየሱስ ጎይታ ይዝብል እስኪ አሜን ይበል ኢየሱስ ኣብ ናብራይ ጎይታ ይዝብል አሜን ይበል ኢየሱስ ኣብ ጥዕናይ ጎይታ ይዝብል ኢየሱስ ኣብ ዘመነይ ጎይታ ይዝብል አሜን ሃሌሉያ ዘይናይ ጎይታ ጎይትነት ንሕና ኣብ ዝኽንህሉ ንኽእል ኩላትና ንፈልጥ አሜን ዶ ጎይታ እዩ እዚ ድማ ምእዋጅ የድልዮ ኩሉ ግዜ ክንእውጀ ዘለና ነገር ብዘይናይ ጎይታ ጎይትነት ህይወትና ትርጉም የብሉ ምክንያቱ ካልኦት ጎይታታት ስለ ዘሎ ጎይታ ተዘይኮይኑ ካልኦት ጎይታ ክኾኑ ዝደልዩ ጭፍጭፉና ዝደልዩ ከጥፉና ዝደሊ ክሓርደና ዝደሊ ከንበርክኸና ዝደሊ ከብኬና ዝደሊ ብዙሕ እዩ ካብ ሸይጣን ጀሚርኩም ክሳብ ትሕት ኢሉ ኩሉ መሳርሒታቱ ናብራ ኩነታት መድረኻት ናይ ህይወት ብዙሕ ነገር ዝጠብቀና ሕማም ዘሻቅለና ነገራት ብዙሕ ነገር ሲ ጎይታ ክኸውን ዝደሊ ብዙሕ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ግናኸ ጎይታ እንቋዕ ጎይታ ኾነ ጎይታ ሲ እንቋዕ ጎይታ ኾነ ክንደይ ጎይታ ኮይኑ ምተጫወተልና መስለኩም ክንደይ ጎይታ ኮይኑ መሳረጠና መስለኩም ክንደይ ጎይታ ኮይኑ መብከየና መስለኩም እቲ እዚ ፈሊጡ ዋጋ ከፊሉ ዝተበጀወና ጎይታ ክንሽም ይባረኽ ሃሌሉያ ክብሪ ንእግዚአብሔር አምላኽና ይኹን ከምዚ ብፍቕሪ ክንእከብ بحادነት ክንእከብ ንኣምላኽ ክነኽብሮ ዕድል ዝኸፈተልና ኣምላኽ ሽሙ ይባረኽ ምስ ጎይታ ምንባር ብጣዕሚ ጥዑም እዩ ብኩሉ ነገር እግዚኣብሔር ዘጸግወካ ኣሕዋት ይህበካ ኣሜን ዶ ቃሉ ይህበካ ኣሜን ዶ መንፈሱ ይበርታዓካ ኣሜን ዶ ኣብዚ ምድሪ እዚ ድማ በቃ ዓይንትኻ ተኸፊቱ ሲ ብብርሃን ክትመላለስ ገብረካ ፈቓድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ በቃ ሃሌሉያ ፈቓድ እግዚኣብሔር ኣብ ምድሪ እንዳሰማቕርና ክንነብር ሓሳብ እግዚኣብሔር ኣብ ምድሪ እንዳስተማቕርና ክንነብር كبرن شمو يخون عربون منفسو عفانا زقمت أملاق شمو يبارخ أرى شمو يبارخ أرى شمو يبارخ سلازي خمتي جوس حاونا خبلوت أنحي علي سلاز سمع خادم ما حزبتات كلها مدري بزر خاخ بارخ يوم يزبلو ما زر إنا خبارخ مدري خنورس كم تخبلوت أنحيك على أملاق
مسمع مسقالو جزء محلاف من كل بركته لذي قبل بنا نحضره ولا كوخاب جزء سريع وتجبره جن يقرأ له اللغو حق سلة تزاربه مالتي كبرنا جزء بيريكم سلذي لما أنت حبيرنا نريو حسب ناي زمني نهميا إيه زبر حسبين همري سكي ناي زمني نهميا يبلو أنا ناي زمني نهميا يبلو أنا ناي زمن نهميا آمين እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን መጀመርታ እቲ ሓሳብ ካብ መጀመርታ ሓንቲ ጥቕስ ከንብብሞ መእተው ክኾነና ብድሕሪኡ እቲ ሓሳብ እንታይ ማለት ምዃኑ እዛ ሕጂ ፈሪምኩም ኣለኹም ፌርማ ከዓ እንታይ ምዃኑ ሓሳብና ኩላትና ብሓሳብ ክንዘራረብ ክንሪአና እግዚአብሔር ይመስገን ዘረባ ነህምያ ሓደ ወዲ ሓካልያ ኮነ ድማ ካብ መበል 20 ዓመት ኣብ ወርሒ ከስሎ أنا أبجم بسوسان نبركو حناني حدا خابتهم أحواتين قال سب كاب يهودان متو أنا دما بزعبا أتوم زملتون كامركوز ترفون أيهودن بزعبا يرسالمن حاتت كوام نساتهم دما أتوم زدحانون أتوم كامركوز ترفون أبو أبتا هاجر ببزح مكران صرفن أيام زنوبرو زلو مكاوابيا يرسالم كأفريسو دقيتاتاون بحاو نديدو بلوني أملاك استمسكني هون سلزي أبز جزء زي نريو دلنا نهميا تايك جبر كلنا نري دهاي كحات كلنا نري مچم دهاي زحات كل جزء بروخي أمين دو دهاي زحاتت لبامي دهاي زحاتت زقدسيو عشا عحتتني دهاي حتتني أتينا إكزيابر اللي بزلو وقم كل جزين تايز قبرن حرارك دهاي حت سلازي نهميا أبزي دهاي نا يرساليم قبر يرساليم كم يالله هزبي كم يالله عدنا كم يالله تخمر كوستمر سسي تخاعي سودو تخمر كوستمر سسي تعيم وودو إلو لبوسي أو نيرو ولا بكالا هاجر تتقمد سلازي أبز مجمع راز قبرو نجار نهميان حدار إنا دهاي تاجرو دهاي حاتيتو سكت قاهم دزول السب دهاي يسجير كاتفل الدولو حاوي دي كون كابلو يسوس قويتاك زون سوا عايز بيت نتحاوها فيرو عندنا ده هاي نجبر نجر ما قدنا ده مهرنا هنكين أبزن تايجرون نهميا ده هاي حواتي حاتي كما يالله ده حنا هيزبي ده هينا حاجريك جبر مخنياتو እግዚአብሔር አምላክ ምርኮ ማር ኮሎ እግዚአብሔር አምላክ ምርኮ ካመልስ ኮሎ እግዚአብሔር አምላክ ሰላም ከገብረልካ ኮሎ እግዚአብሔር አምላክ ከም ተخزምሮ ጸናሕና ጸሎትካ ክሰምዕ ኮሎ ዳሃ ያህዋትካ ይግበር ምክንያቱ ታ መንግስቲ ሓንቲ እያ ታ መንግስቲ ንሕና ደለና ሓንቲ መንግስቲ እያ እታ ንሕና ንጽብያ ደለና ሃገር ሓንቲ ሃገር እቲ ነምልኾ ጎይታ ሓደ ጎይታ ስለዚህ እምበኣር እዚ ውጽኢት ናይቲ ኣምላኽ ምሳኻ ምህላ ውጽኢት ናይቲ ኣብ ሓውኻ ዘለካ ፍቕሪ ናቱ ንሓው ዘይፍቅር ስነ ኣምላኽ ፍቅር የተበለሲ ሓሳዊ ንሓው ዘይፍቅር ሲ ንኣምላኽ ፍቅር የኽብል ኣይክእልኒ እዋይ ጎይታስ እንኳዕ ከማ ገበራ ከማ ገይሩ ከማ ናይተኸኣልና دحنا أملاك فكر ندي تساقمير لأن يركاس كل عصوم بالك مش ده جن تغيير تحيزون
مس حوخا كيتفقركاس نغويتا فكر يا ختبل اي تخيل خايكوني منات منفس حدا ايوا منفس حدا املاخ سمسكن يون سلازي ابزي انتاينا نرن حدالنا نهميا دهاي كغبر كله اينا نري سلازم بقى ناي زمان نهميا اندي يعني جميرنا دلنا قبلهم جميرنا بحر دهاي كغبري بول فتهم كيف فتهم كتبوا لهم زي او غنهم زلو سب دهاي كغبري بول كغبري غباني موبلو تزي غيره ግን ንስኻ ግበር እዚ ኩላትና ትምልከት ማለት ዳይ ምግባር ስንመና ትምልከት እንታይ ራሳ ዘይገበረት አይባሃልኒ ኩላትና ኢና ሃሌሉያ ምክንያቱ መንፈስ አማኸልና ደሎ ህያው ስለዝኾነ ብሩኽ ስለዝኾነ ናይ ፍቕሪ ስለዝኾነ ናይ ሓልዮት ስለዝኾነ ናይ ሕብረት መንፈስ ስለዝኾነ አምላኽ ተመስገን ይኹን ስለዚ እዚ ምስኮነ ምስ ፈለጠን በአር ሓደ ነገር ይኮይኑ ቀጽሪ ፈሪሱ ምስ በልዎ ሓደ ነገር ይገይሩን በአር ገጽ እግዚአብሔር ክደሊ ተንበርክ ናብ አኼባታት አይከደን ናብ ዩቲዩብ አይከደን ከመይ ጌርካ ሓውኻ ተፍቅር ኢሉ ዩቲዩብ ቸክ አይገበረን ወይ ከመይ ጌርካ ይዕበይሉ ዩቲዩብ ሰርች አይገበረን ተገይሩ ገጽ እግዚአብሔር ይደል አኒ አላህ አይጣዓሞምን ምስተምዕስ እንታይ ገይሩ መጀመሪያ እምባር ፈውስናይ ዝንታይሉ ጸሎት ገጽ እግዚአብሔር መድላይ ነዚ ነገር ዝፈውስ እዩ አና አኼባ ስለዝጸውዓኹ ከም ዘይፍወስ ተረዲእዎ ብሰዓት እዚ ዓበይቲ ናይ እስራኤል ጸዊዑ እዚ ነገር ዝኽፍወስ ከም ዘይክእል ተረዲእዎ ሓንቲ ነገር ግን ተረዲኣቱ ምስተንበርከኹ ነገር ክትዕ ከም ዝኽእል ግን እፈልጥ እዩ እምበር ቅድሚ ነህምያ እዝራ ዝሰርሖ ስራሕ እንድሕር ዳሪናዮ ጽቡቕ ምንቕቓሕ ጽቡቕ መንፈሳዊ ምሕዳስ ገይሩ እንተኾነ ግን ዝጎደለ ነገር ነይሩ ወላ እዝራ ኮ ጽቡቕ ስራሕ ተሰርሐ ነህምያ ግን ዝጎደለ ነገር ክምልእ ይመጽእ ኣነ መላእ ናይ ሓወየ እስክበሉ አልጊቤ ዝነድቕ እስክበሉ አልጊቤ ዘሃንጽ እስክበሉ ስለዚ ኣብዚ እንታይና ንርኢ ደለና እምበር እዝራ ዝሰርሖ ዝጀመሮ ስራሕ መጽኡ እቲ ዝጎደለ ነገር ክምልእ ኢና ንርኢ ንሱ ድማ ዝፈረሰ ነገር ቀጽርታት እንታ ክገብር ክሕድስ ኢሉ ገጽ እግዚአብሔር ክደሊ ከሎ መልሲ ኩሉ ኣብ እግዚአብሔር ይምባር ደሎ ሎሚ ተሓልፎ ደለኻ ነገር ዝተፈረሰካ ነገር ሎሚ ተሓልፊ የደለኽ ዝፈረሰክ ነገር መፍትሒኡ ሰቕ መባል ኣይኮነን መፍትሒኡ እንታይ ገጽ እግዚአብሔር ምድላዩ እቲ ኩሉ ግዜ ገጽ እግዚአብሔር ዝደሊ እምበር ሓፊሩ ኣይፈልጥኒ ኩሉ ግዜ መልሲ ኣብኡ ከም ዘሎ ዝኣምን ዘበለ እምበር እግዚአብሔር መልሲ ይህቦይ ናይዚ ምልክት ዝኾነና ናይ ነህምያ ኣካይዳይ ኖኖ እዝራ ሰሪሕዎ እንዲሉ ስቕ ኢሉ ኣይከደን እንታይ ዳ እግዚአብሔር ኣብ ገጹ እንድሕር ዳ ወዲቐሲ እቲ ዝጎደለ ነገር ክምላእ ከም ዝኽእል ይኣምን ኢሉ ኣሚን ሎሚ እግዚአብሔር ቀጽራታተይ ክሕድስ ይስክበሉ ዝፈረሰ ነገረይ ክሕድስ ይስክበሉ ሎሚ እግዚአብሔር ምሳይ ካብ ምዃኑ ዝተላዕለ ዝፈረሰ ቀጽርታት ክሕደስ እዩ ዝተበላሸወ ነገር ክሕደስ እዩ ዝወደቐ ነገረይ ከልዕሎ እዩ ሃሌሉያ ስለዚ እምበር ነህምያ እንታይ ክገብር ከሎ ንርኢ ኣብዚ ማለት እዩ ሓሳብ እግዚአብሔር ጥራይ ነዚ ነገር ዝኽዕር ዝኽእል ኢሉ ገጽ እግዚአብሔር ክደሊ ከሎ ንርኢ እምበር እቲ ኩሉ ግዜ ኣብ እግዚአብሔር እምነት ዘለዎ ሰብ ኣብ ዝሓልፎ ኩነታት ዝገብሮ ነገር እንታይ ንድሕር ኢልና ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝወድቕ ምክንያቱ ነገስታት ክምልስዎ ዘይክእሉ መምሃራን ክምልስዎ ዘይክእሉ ፈላጣት ክምልስዎ ዘይክእሉ ዓበይቲ ናይ ኢየሩሳሌም ናይ እስራኤል ክምልስዎ ዘይክእሉ ሕታታት ክምልስዎ ዝኽእል እግዚአብሔር በይኒ ሃሌሉያ ስለዚ ሎም መዓንቲ ገጽካ ናብ እግዚአብሔር ግበር ሎም መዓንቲ ገጽካ ናብ እግዚአብሔር ግበር እሞ ሕቶታትካ እግዚአብሔር ክምልሶ እዩ ሎሚ ዝፈረሰ ነገር እንድሕር ዳሪኻ ኣብኡ ግዜ ኣይትቕተል ከመይ ገይረ ክዕርዮ ኢልካ ብገዛ ርእስኻ ኢትካ ኣይተልዕል ንእግዚአብሔር ክሕለፎ ንእግዚአብሔር ሕለፎ ኢልካ ናብ እግዚአብሔር ጠምት ከምኡ ምስ ትገብር ድማ እግዚአብሔር ነገርካ ቀዲሙ ክትሪኢኻ
እግዚአብሔር ዝሓልፎ ነገርና እምበኣር ድኻም የብሉን እግዚአብሔር ዝኣተዎ ነገርና እምበኣር ፃዕሪ የብሉን ስለዚ እምበኣር ንህምያ ኣብዚ እንታይ ክገብር ከሎ ዝፈረሰ ቀፅራት ንምሕዳስ ገጽ እግዚአብሔር ክደሊ ከሎ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ስለዚ ገጽ እግዚአብሔር ምስ ዘለይ ድማ አምላክ ተመስገን ይሁን እግዚአብሔር ሞገስ ይብዎ ሰላም ድማ ቀጽረታት ንምሕዳስ ዝፈረሰ ነገር ንምሕዳስ ናብ ሃገሩ ንኸይ ድማ ፍቃድ ተዋሂብዎ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ንሱ ጥራይ እውን ኣይኮነን ኩሉ ዘድልዮ መሳርሒታት ድማ ሂብዎ ሎሚ እግዚአብሔር ተሓልፎ ደለኻ ኩነታት ከም ዝሕብለኩም ፀናሕኩ ገጹ እንደል ምስ ንጅምር ንኹሉ መፍትሒ ዝኸውን መሳርሒታት ይዝበና አሜን ነቲ ንኸዶ መገዲ ዝኸውን እግዚአብሔር እኹል ዝኾነ ሓይሊ ይህበና ኣብዚ ምድሪ ክንመላለስ ከለና ብብዙሕ ነገር ንሓልፍ ብዙሕ ሓይልና ክወስድ ዝደሊ ነገር ኣሎ ብዙሕ ተስፋና በቃ ክወስድ ዝደሊ ነገር ኣሎ ብዙሕ ሓይልና በታቲኑ በቃ ተርሳ ዘይብልና ክገብረና ዝደሊ ነገራት ኣሎ ግናኻ ገጽ እግዚአብሔር ደሊና ምስ ንወድቕ ግን እግዚአብሔር ሙሉእ ዕጥቂ ሂቡ ደው የብለና ምክንያቱ ኣብ ኤፌሶን እንታይ ዝብለና ቃል አምላክ ኢየሱስ ጎይታ እዩ ሎም ማዓንቲ ሓሳብ እግዚአብሔር ኣብ ልብና ክሰፍር አሜን ዶ ሓሳብ እግዚአብሔር ድማ ክንገብር ኢና አሜን ዶ እቲ ብመንፈሳዊ በረኸት ዘበለ ብክርስቶስ ገይሮ ኣብ ሰማያ ዘባረኸና ኣምላኽን ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ብሩኽ ይኹን ኢሉ እቲ ብመንፈሳዊ በረኸት ዘበለ ዝባረኸና ኣምላኽ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይባረክ ተባሪኸ ይስክበሉ መንፈሳዊ በረኸት ተባሪኸ ካብቲ ብዓለም ደሎ እቲ ምሳይ ዘሎ ይሕይል እዩ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ስለዚ ድማ ነህምያ ከይዱ ስራሕ ጀሚሩ አምላክ ተመስገን ይሁን ዕዮ ጀሚሩ ዘድልይዎ ሰባት ቀሪቡ ድማ ዝፈረሰ ቀጽርታት ንምሕዳስ ስራሕ ጀሚሩ አምላክ ተመስገን ይሁን ኣብ ነህምያ ምዕራፍ 2 ኣብ ነህምያ ምዕራፍ 2 ኣብ ላዕሊ ካብ ብላዕሊ ጀሚርና እንድሕዳር ኢናዮ ሓደ ነገር ኢና ንርዳእ ንሱ ድማ ስራሕ ምስ ጀመረ በቃ ነህምያ ጦብያን ሳንባላጥን ዝበሃል ሰባት መፅኦም ነቲ ሳቶም ዝሓስብዎ ዕዮ ነቲ ሳቶም ዝሓስብዎ ስራሕ ንምፍራስ ከም ተላዕሉ ኢና ንርኢ ኣብ ምዕራፍ 2 ብጣዕሚ ከቢድ ኩነታት ይገጢምዎ ከምቲ እሱ ዝሓስቦ ኣይኮነን ምክንያቱ ኩሉ ሰላም እዩ በቃ ዕዮ እግዚአብሔር ክሰርሐ ኢሉ ተላዒሉ ክሰርሕ ምስ ጀመረ እንታይ ገጢሞ እንድሕዳልና ጦብያን ሳንባላጥን መፅኦም ግን ነቲ ዕዮቲ ንምፍራስ ኣእዳዎም ክዝርግሑ ከለዉ ኢና ንርኢ ኣብ ቁፅሪ 20 ካብ 18 ጀሚረ ክንብብ ምዕራፍ 2 ካብ 18 እታ ኢድ ኣምላኸይ ኣብ ልዕሊ ሕያወይቲ ከም ዝኾነትን እቲ ንጉስ ዝነገረኒ ዘረባን ነገርክዎም ንሳቶም ከዓ ንላዓል እሞ ንእስራኤል ንላዓል እሞ ንስራሕ ኢሎም ኣእዳዎም ነቲ ጽቡቕ ስራሕ ኣጽንዕወን 19 ሳንባላጥ እቲ ሓሮናውን ጦብያ እቲ ዓሞናዊ ባርያን ጌሸም እቲ ዓረባውን ምስ ሰምዑ ኣላገጹልና ናዓቆናን እሞ እዚ ንስኻትኩም እትገብሮ ነገር እንታይ እዩ ንስኻትኩም ሲ ካብ ንጉስ ዶ ክትዓልዉ ትደልዩ ኣለኹም ድማ በሉ ሓደ ዘሰንብድ ዜና ሒዞምሎም መፅኦም ማለት ረኸም እግዚአብሔር ስራሕ እግዚአብሔር ክሰርሕ ጅምር ከለኻ ጸላእ ኩሉ ግዜ
بفرحي منفس كيرو زواقعك فرحي خاء كل هادش دش دبلو تبعتك يوسد منفسك يوسد علامك يوسد زرق يذبلك حاجة عندي فرحي ما تشم تحزن تشبطانا يتفلتني لازم بار طبيعا سنبلات حدا نقر حيزم متيو اتي بلان مصر ايوه اتي عيون تاي مخانو مصر ايوه تسرح تاي مخانو مسفلو تسنتاي لهم اي قنعكمني نحنا خلنا اي قنعكمني لهم الله قصلو ميز الله قصلنا نعقنا نمو ازن سخاتكم تقبروا نقر انتايون سخاتكم كاب نقصو تعالو تدلي اللهم بلنا ناينهم يعني غرز غرمكا كن قصر عسرا زلو حسبي بزي قدس اب قدمي زغتر نغرات انت حيز خمز متا سلازفلد تحيزو دو لاملاح كابت قدمي زغتر نغرات زعب مخان سلازفلته شعو انا خمزي لملس كلهم هاليلويا اسكي مسايبولو زقال زي املاح سماي كقنعنا يمو نحنا باروتو تنسينا خن عينا نسخاتكم جنا ابي يرسالم كفلن قبؤن مذكر تاني يبلكم من بلو هاليلويا بتعم زغر مكان غرم بار معرخ اندي اكيبت كم زخونه معرخ اندي تعاطيقو خم زوته ازين بار غص እግዚአብሔር ምድር ላይ በረከቱ غص እግዚአብሔር ክደለ خلخان بار نصلاي انت كم تملس እግዚአብሔር عطيق يزوصاك حساب እግዚአብሔር انت مخاون ترديخا ክትወጽ خلخا every day كنوص خلنا بار طوبيان سانبالاتن everywhere አሉ لومي غص እግዚአብሔር ክደለ خلخان بار املاح سمسكين يكون كمزي نهميا زبلو دلو املاح سماي انت خغبرلي كغنا علي الكحتوت اسكا املاح سماي كغنا علي يبلو ابصرحي املاح سماي كغنا علي ابدق اي املاح سماي كغنا علي ابطعنا املاح سماي كغنا علي هاليلويا بقى امبار فرحي بنتاخات سعرن بار እግዚአብሔር املاح مسايو املاح سماي كغنا علي الكحتوت سمباد تسفى مقرات دخام مسلوچاو زا مسل نغرات شمو بزي قدس اتانا عخا صلاي كتقعلا زخل نغير حيزكم متصخلو غنتا كتبل املاح سماي كنا علي انا دما تسيخ سرحي امين نو سرح علن اسكبولو عيو علني እግዚአብሔር باي سرح ነገር አለው ስለዚህ ጦቢያን ሳንባላጥና አብቱንን ያም ጦቢያ ዘበለ ካብ ህይወተይ يقول حلوه طبيعا سامبالاتن كاب هيوتي يقول حوم الله قد يقول له من أباي هاليلويا لازم بار لما أنت أتعيتو حزة كازدل كفرار حكازدل ناي طبيعا ناي سامبالات منفس يواقع عمين ده بيجيسوسم أباها قد يقولون أباها قد يقولون مغنيات حساب እግዚአብሔር أباها سرح مخرج እግዚአብሔር أباها سرح እግዚአብሔር زولت رأي أباها زخون طبعا سامبالاتن كفرار حكم صخوليو غناخات እግዚአብሔር مساخا زلو غن هياوي كابت بعالم دلو تمساخا زلو يحيل تخاب عالم زلو سكبولو مساي زلو يحيل اتمساي زلو يحيل اتمساي زلو يحيل هاليلويا كبر እግዚአብሔር ይሁን ስለዚህ نهميا قصرسات المحداث زتسأسبيو منفساو برتع منفساو حجي كابتي بزح نجر وحد نجر كنفتنينا مخنياتو كابت زبالكم ازرا بزح منفساو من نقح كواتا جبرة ابتي اوانة تجن كم قبو كم تسقبو ام كوينا ماي مالالس نيرو عمس نيرو كوغويتو تزدلي نيرو اب حواتهم كيو زعمص نيرم زي قبو سراح يصرحوا نيرم دار انا يخن كيدنا قنا حدا خابتي دس بلك بحريات ناينهم يا كنت نيرو نتي زمص من نقق حسي تغباراوي سغا زلبس طعنا زلو زغبر اكشن زوسد سب نيرو يس املاح كمر كومليسنا جن نحرحنا خنبادادل جن يفلنا يس እግዚአብሔር ካምር ኮመሊስና ግን ናብ ዝነበርና ያኻ ክንምለስ ኣብቲ ከተማና ኮይናስ ናብ ዝነበርና ክንምለስ የብልናን ይዝብሎም ደል
أبي حمشته معرف حمشته نحد أخيرنا كقلت فيه مهناتو أرون جوسن أجدي فهم يا بيري بارخ كاب قطر عسرت حارق قلت فكرت في له تحسب كتصوم قفتني قراه أمن أتقلت وينه من أوالده من أبايته من ملسلم حجي أزيك بلكم صراحة على حجي العلي اللي عند حدارينايو بالتعمي نتزبي عموت ونيرم بالتعمي بزح حماق نجاري قبر نيرم حجي أبزي أنت هيجبل دولو عمق حسب تجبر كلنا نري نهمية صرح سرحنا نري قراه أمن أتقلت وينه من أوالدهم أوال عمن أبايته من ملسلم نايتي نسخاتكم كأباتاتهم بحارة أزوصركم وجنزب أغلن وينن زيتن كأب بجاخاتكم لومي مبل ميتي ملسلوم بالكم نسخاتهم كأ نملس كأباتاتهم دما قالوا كوا عين دلن كم تنسخ زبال كايوخم ونجبر بولو شعنتهم كهنات أو عخم زين تزاربون قالت كجبرو أم حالكم حجة أبزي انتينا نحدارينا نهميا نايفت حسب مقال فتح يزيد اللسب كان الناس دلسب نتي إزراس جمرة من نقا حد ما بتعمي سجازة لبس كم زي مش أمانة خوين كا على جزية بقى دحين نديل كا تي تكبراون نتي تكاركتر نطفع خات خيد على جزية بزح نجرنا جبر كات خيد جن بحق خا بيت أملاك الماسكلنا خن عمت إبلنا بقنعنا كنا مالالس لنا حق هنجبر لنا حساب جزي أبي زغنا هنجبر لنا أب أمك حواتنا أملاك سمسكون يخون بتصبوك نفلت كنكلا لنا سي أبي جبت خلنا بتصبوك نفلت بتعمينا نسعر إيش منا نحلو بتعمينا نسعر نابقوي تامس مت أنا جن بقى الحين دي الكاسي تتجبر بزح سنة ناجر كا تدربيه مهنات مقعد حنكم بر هو كيرز عينه نجر حجي أزيو إزراز جمهور نجر نهمي عمتي نو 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 نمتى تعمتوا لكم حواتكم من ديو نا كم مركو تمليسنا مالتكو مليسنا خانا مركو خن أطيبلنا كنا نجبر إجزابي زفوتو سرح نجبر فرحات إجزابي رهالو ونايزب له مال تلزي كلاتكم أنا نايزمني نهمي عزبلكم سبات فرحات إجزابي رهالهم بشيم يسوع كريستوس أب كل موتاكم موت أخم بقنعنات مالال السبات كنو قنع تقبر سبات كنو سنة تقبر سبات كنو دحين نديلكم نجارات شلل تقول سبات هيتخون أينخون أمين دو إنتجريتي بتاعمه وساني إجزابي الفوتو تراعي بحرنا إجزابي ريا إجزابي راي نحزنه نإجزابي راي نحزنه حراوتي نخلصي ميسنا خان أرعد بارنا تاينوتو إجزابي حراوتي نخلو بكرساس ميسنا خان نحنا نابكال بارنت نعطو زي اللي نجر إجزابي زي دولي نجر نجبر أحواتنا زي حقوس نجر نجبر من أتو أحوات حقوس كان إجزابي حقوس كمان حوات فتيخان إجزابي فتيخا مالتي سلازي إزرا نمن نقح حساسة نمن نقح حسال على نير سلازي نمن نقح زخون سبيس كبولو أنا نمن نقح مخنياتي بولو أنا نحاول نمتسع مخنياتي هاليلويا سلازي أملاك استمسكني يكون أبي معرفش الدش لكن كيدينا مو حسابنا عندنا هن كيدينا أجوه ما يودعهون جن تصمت صبون دابل كي ترد أن تساعد كي كده مثلا أملاك استمسكني يكون يسوع قويتاي كابي معرفش الدش قطر حدا نحضرينا كون ما سامبلات أبيان قشم تي عربان تمسرفو صلاتنا تي مكابة خمس ندقو حجي أبي قرب العلي نان حدارينا أملاك استمسكني يكون تعيق صرح خلو تقنت قو خلو نابان حدا عملسي لنا كلاتهم إيدي كان تفهلو كنت خلو نري أو دز بلنا حساب انتين حدانو كلاتهم حدا قبل حدا الجيبو يندق نبر الجيبو يهنس نبر الجيبو يندق نبر ندابله بقى كلهم سي إيدي كان تفهلو الجيبهم يهانس يندق نيرم أملاك استمسكني يكون أزيد ما ناي حبرات ملكتيو ريحو حبير كتسرح خلا خان بعرق زيابير مونكو خطا يقبري يسرحي مش قوي تايلون تايل أخطو كوبو خلوهم سجلن تايلو نزمر الله قال تايلو تنبيت الله قال مقلات الله كل الله كيف قال لك آمين دو
حدا اللي بختكون كلها حدا حساب كتكون كلها تأكيد كان إجزابير كتملكوا كلها سي أما خل كاز فسسنا إجزابير حسابكم زلوا نزي ملكة يخوننا ساتم دم ما تخجبر خلون نري حبيرهم أتحدى بالحدا أنت يجبر نيرو ألقي بيها الناس نيرو أواتي أبز ساعات زين حداريهم challenge اللوهم ولا ألقيهم نقيها نصي بزح مخنيات اللوهم صلي سلازناقها إجزابير كاس لزقنا علوم بر أبتشعو زنبرة كورابشن أبتشعو زنبرة بلشونا كم زاق قديمنا معرف حمش تقول ريت أنا بزح قعزينا جاز زنبرة أجزابير جن أحلي فيه هابو أجزابير جن أبت حساب ست يوم صار حسابات يوم لحظة مسكينه لذا حواتي كريستنا واقع يخفلي كريستنا واقع يخفلي أبزي معرف شديشة انتينا نرين حدائلنا طبيعا سنبالات عيهم تجمره كسرحهم تجمروا كعبهم تجمره مسفلتو متيوم نعبي خجبر خلو نري معرف شدشته أباخ من لسي معرف شدشته أنا خا كون بطرح هذا جمري كون خا سامبلات طبيان قشمن اتي عربا من اتو مسترف وصلاتنا اتي مكاباي خمس ندقو كابت فروس زنبره خا قله كم زي ترفه مسمعو ساعتا غزيتي اغنا معاصو ابتي دغيتات اي تخلكو نبركو سامبلاتن قشمن كان نساتهم كفو كغورن حسيبهم نبرو امو نعا اب غولغول اونو ابزلو عدتات تندراخ بيلو صلا يريكم الله صلا يترجم كسرح خلقك تعبي بقى صبق صح تصرح مسجمره مسفلطه يرجم شيكو ابو بروجكت يزم صار اجي زايرس كم تسرح مسفلطه نا اخيبا صويعمو نزا كفرسو كو صلا ايم باريكم الله كسرح كلكم اقدس سبات يسدلكم ويكا اقدس غداي مس حدار مس قلعو زتحاز مس حوخ زتحاز اقدس بهال ነገር زمصاكم كن مع 10 عمت بقى تعاطي زنبر فايل امصابيلو قمط ابللك مخنياتو تعبلخا تسقم على حاجه تايلو ندحر كوف ابلك مال اوكي كمزي عادياتا ነገር يكادوت بمال حجاب اب قنطمنتي نهميا ግን نقح منفس نيرو وسكبلو نقح منفس علني نقح منفس علني نقح منفس لازم نبرر ما أنت غير مالتي أتي ناتهم وديت فريتو المهم لك كأخوي يزبلنا مش وديتو أنت تقبرنينا أي سحتوني سكبلو سألا إذا حسب حسب أي سحتوني وديتو أي سحتوني تلازي أبزي تحسب فريتو تحسب تقبره كله تحتنا عن ريامات لكن أبزي بتعمل استحق أن نجر أتينا يبعد أويان سام بلاد حسب تينيرو مالتي بقى ريوم سي سرح هم تسرح ريوم سنتاجرهم بلنا نعا أب جول أونو أبزلوا عادتات نرخب إلهم لا أقول أنا دما أنس أبي عيو عيا الله أمه أبي زرع براي أنس نتاجبر الله كم زناتكم نشتو يا يكون كم زناتكم نشتو حساب يكون نوع أبي عيو عايز الله كندينا عابعيون عين ددالي كندينا every day لبنا بعابعيو استملقه ندالي ويتا أبقى رواي كل جزء كنسرح كوفي اللي تصبينا كل جزء دكاي معاسيم سرح بقول عتقنا مش عم بيبنا بإفيسون منفسه برخص بلو كله باريخنا أنا دما أنس أبي عيو عيل لهم مك ورداي كألن سلامنتاي نتي عيو حديقة نابخاتكم أنتو وردكو نسو كبوكر عيو إلى ملوس كلهم جابير عملاق سمسكن يخون سلازم بار أبزي حساب زي خم نريد لنا نهميا بحقي بنقوح سلازخون عملاق سمسكن يخون حساب جابير حيزو سلازوات قد جابير دولي سلازوات أب كلمة جابير تنبركي خزر خبو مرحنة سلازنا برا عملاق سمسكن يخون نتزمت زنبرا نجرسي تاي جبرون إذني هابون سكيلو معانتي لو معانتي ننا علم سيستم إذن يهبون يسكبولون أتخيل تعبيز حزوكم دبله
كيتبورتو زحزوكم زبله ابت علاماكم دو كيتبول زحزوكم زبله لما انت املاخ سمسكن اذني تهابو امين دو لما انت اذنا يهبني سكبولو بجكان እግዚአብሔር اذنا ايهبني خنياتو تاي مسيلكم اب እግዚአብሔር ገጽካ ትጽጋዕ ከምዘላ ከምስ ፈለጥ ጸላኢ ስለዚህ ይደሊ ንስኻ ገጽ እግዚአብሔር ክደሊ ከላኻ ብዙሕ ናቱ ዕርድታት ከም ዝፈርስ ስለዝፈልጥ አይደልዩን ስለዚህ እንታይ ይገብር በብዙሕ ልብኻ ክኽብድ ዝኽእል ፕሮጀክት ገይሩ ዝሕዘካ ፕሮጀክት ካ ኩሕማ አይኮነ ጣዕም ጠቃሚ ፕሮጀክት ይዝልካ ዝመጽ ዘይጠቅም ሞ ዋንም ከም ዘይቀርቡ ሰይጣን ሲ ቀሊል አይኮን ነው ምሮ ማለት አይሰርሕኒ ዳ መንግስት አምላኽ እንበር ንዓኻ ብዝን ከተርፈካ ግን ክትቆመሉ ኸይ ስለዚህ አሕዋቴ ሲስተም ናይ ዓለም አሰራርሓ ናይ ዓለም አካይዳ ናይ ዓለም እዝንና ክንዓጹ ክንክእል ኣለና ማለት ምክንያቱ ዲስትራክሽን ኩሉ ግዜ ካብቲ ዕዮ እንታይ ዝገብረካ ደው ዘብለካ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ነህምያ እንታይ ዝገብር እንድሕዳ ኢልና አልጊቡ ዝሃንጽ ወለዶ እዩ አሜን ዶ ሓና ድማ ከም ነህምያ አልጊብና ንሃንጽ ወለዶ ኣብና ሓድሕድና ንዳጋገፍ دهاي حواتنا نجبر أبو حواتنا سلام نجبر نحونا ستأجم زي نخونه زيو تجزيابير بيلدهم قبر دلنا كاركتر زي بقول كريستيان بقى ب امنت بزي قبري عينه تمالتي امنت بزي قبر تخون ده حبيرين مش تغدا حجريهم ازرع امنت نهم يا خا قبري تزنبر من نقاق حسي ابت عد نساتهم كا ايتتقوملون قبر زي يبلو خوين تجزيابير زمت قالهم حرنسي قبر زي يبلو خوين تزبار تاينا نردا ابز من حدارينا بقى فتحاويان سبات كنكون كاركتر زلنا سبات كنكون تناتنا كاركتر سي እግዚአብሔር ዝخبرሉ سباتنا عنا خوري خلوسي ازسي بقى انا እግዚአብሔር بروخ نا እግዚአብሔር ملأختኛ نا እግዚአብሔር ቅዱስ نا እግዚአብሔር حلو ይወለዶ ኢሉሲ ካባና ገለ ነገር ተቀበል አምላክ ተመስገን ይሁን አሜን ዶ ክብርን እግዚአብሔር ይሁን ገለ ትሕዙለኹም ዶ ተዲሕስኩም ከቀጽለ ክሳብ ትሕዙ ሰዓት ገለ ስለዚህ እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን ትሕዙለኹም ዶ እጂ ድምጽ ወሲኹም ገለ እዚ ክብርን እግዚአብሔር ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርን እግዚአብሔር ይሁን አምላክና ህያዊ ስለዚህ አምላክ ተመስገን ይሁን አምላክ ሰማይ ከቀናዓልና ይሞ ኢሉ ንሕና ባረቱ ድማ እግዚአብሔር ይባረክ አምላክ ሰማይ ከቀናዓልና ይሞ ንሕና ባረቱ ድማ እንታንገብሪና ደሲና ክንዓይና ምክንያቱ ብጣዕሚ አጨኒቆሞም ጦብያን ሳምባላጥን ንኸይሰርሑ ዝገብሩሎም ዝነበሩ ዕንቅፋታት እንድሕዳሪና ብጣዕሚ ከቢድ ግን ሓደ ነገር ኢና ንርዳ ኣብዚ ኣብ እግዚአብሔር እምነቱ ዝገበረ ሰብ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ዓቢ ምዃኑ ዝፈልጥ ሰብ ኩሉ ነገር ንእሽተይ ምዃኑ ይዝርዳ ንእግዚአብሔር ዓቢ እንድሕዳ ጌርካ ኣብ ህይወትካ ዝመፀ ይኹን ፈተና ኩሉ ግዜ ኣብ ትሕቲ ኢኻ ኩሉ ኣብ ትሕቲ እግዚአብሔር ምዃኑ እንድሕዳ ተረዲእኻ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሽዑ ክትሳገር ክትጅመር ኢኻ ምስጋር ዝመፅእ መዓልቲ እግዚአብሔር ካብ ነገርና ክንዕብዮ ከለና ካብ ጉዳይና ክንዕብዮ ከለና ካብ ኩነታትና ክንዕብዮ ከለና ካብቲ ኣብ ዙርያና ዘሎ እግዚአብሔር ይዓቢ ክንብል ከለና እስኪ እግዚአብሔር ይዓቢ በሉ ካብ ዙርያ ዘሎ ነገር እግዚአብሔር ይዓቢ ካብ ተኸቢብን ዘሎ ነገር እግዚአብሔር ዓቢ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ስለዚህ እግዚአብሔር ከምዛ ዓቢ ፈሊጥና ሓሳብ እግዚአብሔር ዓቢ ምዃኑ ፈሊጥና ምኽሪ እግዚአብሔር ኣብ ህይወትና ዓቢ ምዃኑ ፈሊጥና ተረዲእና እንታይ ክንገብር ኣለና ማለት እዩ ገጽ እግዚአብሔር ክንደልለና ከምቲ ነህምያ ዝገበሮ ኣብ ኩሉ ነገር ቀዳማይ ነገር በቃ ዕርድታት ቀጽርታት ዝፈረሰ ቀጽርታት ንሕዳ ክሕደስ ኮይና ኣብ ህይወትና እንታይ ክንገብር ኣለና ገጽ እግዚአብሔር ክንደልለና ክንብርካኽ ኣለና ከምቲ ጆሲ ዓንቶይ ዝበለና ሓፍትና ኣሩም ዘጸለየትና ኸ ምስ ቃሉ ኸ ግዜ ክንሕልፍ ክንከል ኣለና ምክንያቱ እግዚአብሔር ኣብይ ዝርከብ ኣብ ቃሉ ስለዚ ብጸሎት ምስ እግዚአብሔር እናተዛራርምና ምስ ቃሉ ግዜ እንዳሕለፍና እግዚአብሔር ዊዝደም ይህበና በዓል ጦብያን ሳምባላጥን ክመፁ ከለዉ ሽዕ ብምፍራሕ ኣይንውቃዕን ኢና ብስምባል ኣይንውቃዕን ኢና ካብቲ ዝሓሰብናዮ ካብቲ ዝመደብናዮ መደብ ደኮ ብለና ዝኽእል ሓይሊ የለን ኣምላኽ ተመስገን ምክንያቱ ኣምላኽ ሰማይ ምሳና ስለ ዝኾነ ንሱ ድማ እንታይ ክገብረልና እዩ ካቕናዓልና እዩ ሃሌሉያ እስኮላትና ንጸሊ በዚ ሓሳብ እዚ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገን ይኹን ክንቅፅሉ ኢና ካልእ ግዜ እዚ ሓሳብ እዚ ሕጂ ግን እቲ ግዜ ከይከይዲ ኢለ ኣምላኽ ዝመስገን እስኪ በዚ ሓሳብ እዚ እግዚኣብሔር ኣምላኸይ በቃ ምስ ሓሳብ ዝሰማምዓሉ ክስክበልዎ
ካብቲ ኸቢብኒ ዘሎ ነገራት ናይ ኣምላኽ ህላው ይዓብስ ክበሉ ካብቲ ኣብ ዙርያ ዘሎ ነገራት ናይ እግዚአብሔር ምህላው ይዓቢ ስለዚ ሎማ ዓንቲ በቃ ይትስኣለኹ ዝፈረሰ ነገር ክህነጽ ዝወደቐ ነገር ክልዓል ገጽ እግዚአብሔር ደለ ያለኹ ገጽካ ደለ ያለኹ ብሉ መልሲ ናይ ኩሉ ኣባኻይ ዘሎ ብሉ መልሲ ናይ ኩሉ ኣቢድካይ ዘሎ ጎይታ ንስኻ መልሲ ናይ ሕቶ ኢኻ ብሉ ንስኻ መልሲ ናይ ሕቶ ኢኻ ብኢየሱስ ክርስቶስም ገጽካ ደለ ኣለኹ ሃሌሉያ ንዓኻ ደለ ያለኹ ውህበት ኣይኮነን ንዓኻ ደለ ያለኹ ንስኻ ምሳይ ክትከውን ንስኻ ምሳይ ምስትህሉ ውህበታት ኩሉ ኣሎ ንስኻ ምሳይ ምስትህሉ ነገራት ኩሉ ኣሎ ስለዚ ሎም ዓንቲ ገጽካ ደለ ያለኹ እቶም ንዓኻ ዝደልዩ ኣይሓፍሩን እዮም እቶም ንዓኻ ዝደልዩ ኣይሓፍሩን እዮም ኩሉ ግዜ ገጾም የንጸባርቑ አቤት ካዝነብሮ ብፁዓን እዮም ሁልጊዜ ይውድሱኻ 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 ካብ ክብሪ ናብ ክብሪ ይኸደው ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሙ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ይኸደው ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሙ ገጾም ኣይሓፍርን كل جزء يودسخا قصو ما يحفرن كل جزء يودسخا أبيت كازن برو بسوءان يوم كل جزء يبارخوها بارخوس كبارخو أبيت كازن برو بسوءان يوم كل جزء يودسخا أبيت كازن برو አቤት ካዝነብሮ ብፁዓን እዮም ሁልጊዜ ይባርኹኻ አቤት ካዝነብሮ ብፁዓን እዮም ሁልጊዜ ይውድሱኻ ካብ ክብሪ ናብ ክብሪ ይኸደው ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሙ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ይኸደው ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሙ ገጾም ኣይሓፍርን ኩል ግዜ ይውድሱኻ ገጾም ኣይሓፍርን ኩል ግዜ ይውድሱኻ አቤት ካዝነብሩ ብፁዓን እዮም ኩል ግዜ ይውድሱኻ አቤት ካዝነብሮ ብፁዓን እዮም ኩል ግዜ ይባርኹኻ ካብ ክብሪ ናብ ክብሪ ይኸደው ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሙ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ይኸደው ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሙ ገጾም ኣይሓፍርን ኩል ግዜ يودسخا ገጾም ኣይሓፍርን ኩል ግዜ ይውድሱኻ ታሕያዊት ኢድ ኣምላኽ ኣብ ልዕለያ እስክበሉ ታሕያዊት ኢድ ኣምላኽ ኣብ ልዕለያ ስለዚ ንቅድሚት ክግስግሴ ካብ ክብሪ ናብ ክብሪ ክኸይደ تزاربوا اسك تزاربوا تتقوموا لز جزية مزقويتها تزاربوا أبصومن حنت جزية أبصومن حنت جزية ما تشوفون نجازاي تتهاوخوا أبصومن حنت جزية زا جزية أمس جزية بير كونيكت خونو بس حاسك جزية بير كونيكت خونو تحياويتي إذا أملاها بالعليا بلو تحياويتي إذا كابل عليا مو أي ناوزني تحياويتي إذا كام سايا ما أي ناوزني ካብ ክብሪ ናብ ክብሪ ይኸዱ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሙ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ይኸዱ
ሻባባባሰን ኣብ ቅድሚ እግዚኣብሔር ይቆሞ ገጾም ኣይሓፍርን ኩል ግዜ ይባርኹኻ ገጾም ኣይሓፍርን ኩል ግዜ ይባርኹኻ እስኪ ተሲእና ኩላትና ኣብ ቤትካ ዝነብሮ ብፁዓን እዮም ኩል ግዜ ይባርኹኻ ኣብ ቤትካ ዝነብሮ ብፁዓን እዮም ኩል ግዜ ይውድሱኻ ኣብ ቤትካ ዝነብሮ ብፁዓን እዮም ኩል ግዜ ይባርኹኻ ኣብ ቤትካ ዝነብሮ ብፁዓን እዮም ኩል ግዜ ይውድሱኻ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ይኸደው ኣብ ቅድሚ እግዚኣብሔር ይቆሞ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ይኸደው ኣብ ቅድሚ እግዚኣብሔር ይቆሞ ገጾም ኣይሓፍርን ኣታ ይሕፍረካኒ እግዚኣብሔር ምሳኻ ህያው ኣብ መገድኻ ሓይልወካ እግዚኣብሔር ምሳኻ እዩ እግዚኣብሔር ኣይሕፍረካን ይብለካ ኣለኹ ተስፋ ኣለዎ ምሳኻ እግዚአብሔር ተስፋ ኣለዎ ሃሌሉያ እግዚአብሔር ንኽሕልወካ ተስፋ ኣለዎ እግዚአብሔር ንኽደው ንኽብለካ ምሳኻ እዩ እግዚአብሔር ሓይልኻ ንኽሕድስ ኩሉ ግዜ ምሳኻ እዩ ካብቲ ብዓለም ደሎ ትምሳኻ ዘሎ ጎይታ ይሕይል ካብቲ ብዓለም ደሎ ትምሳኻ ዘሎ ጎይታ ይሕይል ካብቲ ዙርያኻ ዘሎ እግዚአብሔር ይሕይል ዘፍርሕ እኳ ተሃለዎ እግዚአብሔር ይሕይል ዘሰንብድ እኳ ተሃለዎ እግዚአብሔር ይሕይል ሎማ ዓንቲ ኸትርፈካ ዝደሊ ነገር ተሎ እግዚአብሔር ምሳይ በሎ ሎሚ ንድሕሪት ክጎተካ ዝደሊ ነገር ተሎ ሃሌሉያ እግዚአብሔር ምሳይ በሎ እታ ጽንዕቲ ኢላ አምላኽ ምሳይ በሎ ሃሌሉያ ኦ ሃሌሉያ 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 እግዚአብሔር ምሳዮ አይንደልህጽን እግዚአብሔር ምሳዮ አይፈርሕኒ ካመን ከዳ አዝፈርሕ ካመን ከዳ አይዝሰንበድ እግዚአብሔር ምሳይ ካብ ኮነ እግዚአብሔር ምሳይ ካብ ኮነ እግዚአብሔር ምሳይ ካብ ኮነ እቲ ሁሉ ዝኽእል ምሳይ ካብ ኮነ እቲ ሁሉ ዝኽእል ምሳይ ካብ ኮነ መገደይ ቆንዑ መገደይ ሞድሞድ መገደይ ሞድሞድ ጸልማት ኣብ ቅድመይ አይቀርብን እግዚአብሔር ምሳይ ስለዝኾነ ጸልማት አባይ አይቀርብን እግዚአብሔር ምሳይ ስለዝኾነ ጸልማት አባይ አይቀርብን እግዚአብሔር ምሳይ ስለዝኾነ ዘውድቕና ኃይል የለን እግዚአብሔር ምሳይ ስለዝኾነ ሰላመይ ብዙሕ ሰላመይ ብዙሕ እግዚአብሔር ምሳይ ስለዝኾነ አይደክምን እግዚአብሔር ምሳይ ስለዝኾነ አይሕለልን እግዚአብሔር ምሳይ ስለዝኾነ አይንደልህጥን ሸርካላባጃን ትሬጀለረ ቤጋን ሃሌሉያ ኣብዚ ጉባኤ ህያው ዝኾንካ ኣምላኽ ነመስግነካ ኣለና ንዓኻ ሒድና እግዚአብሔር ንቐፅርታት ንዘሎ ኣለና ንዓኻ ሒድና ንዘርትካ ንቆፅር ኣለና ኦ ሎማ ዓንቲ እግዚአብሔር ንቐፅርታት ንዘለላ ኣለና ንዓኻ ሒድና በኢየሱስም ዝሕዘና ኃይል የለን በኢየሱስም ዝሕዘና ኃይል የለን እዚ ጉባኤ እዚ ብሽም ኢየሱስ ዝተባረኸ ጉባኤ እዚ ጉባኤ እዚ መንፈስ እግዚአብሔር ዘለዎ ጉባኤ በኢየሱስም ኢልካ ትዘርጋሕ እዚ ጉባኤ በኢየሱስም ኣብ ነፍሲ ወከፍ ሰብ ትዘርጋሕ ሓራ ይኹን እዚ ጉባኤ ነፃ ይኹን እዚ ጉባኤ በረኸት ይብዛሕ ኣብዚ ጉባኤ ሰላም ይብዛሕ ኣብዚ ጉባኤ ጥዕና ይብዛሕ ኣብዚ ጉባኤ ሃሌሉያ ናይ ነፍሲ ወከፍ ሰብ እግዚአብሔር ተስፎ ዝተሓደሰ ይኹን እግዚአብሔር ኣብዚ ጉባኤ ከም ምህላኳ ዝተላዕለ ተስፋ ናይ ነፍሲ ወከፍ ሰብ ይተሓደስ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ኩል ግዜ ይውድሱኻ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ኩል ግዜ ይባርኹኻ ኣብ ክብሪ ናብ ክብሪ ይኸዶ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሞ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ይኸዶ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሞ ገጾም ኣይሓፍርን አቤት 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 ገጾም ኣይሓፍርን ኩል ግዜ የወድሱኻ ገጸ ኣይሓፍርን እስከሉ ገጸ ኣይሓፍርን ኩል ግዜ ይውድሰካ ገጸ ኣይሓፍርን ኩል ግዜ ይውድሰካ ገጸ ኣይሓፍርን ኩል ግዜ ይውድሰካ ኩል ግዜ ይውድሰካ ኩል ግዜ ይውድ ኩል ግዜ
ውድሰካ ኩል ጊዜ ውድሰካ መመሊሴ ውድሰካ በመሊሴ ውድሰካ ኩል ጊዜ ውድሰካ ኩል ጊዜ ውድሰካ ክበር ክበር ተንክፍ ተመላለስ ብዋጋ ዝዓደግካዮ ጉባኤ بواجا زعدك هاي جوبا إزجوبا هاللويا أم نفسه كيف سبسنا حساب عليك أم نفسه كيف سبسنا حساب عليك እግዚአብሔር አምላክ ዝሓስበልኩም ሓሳብ ሰናይ ይብለኩም ኣለኹ እግዚአብሔር አምላክ ዝሓስበልኩም ሓሳብ ጽቡቕ ይብለኩም ኣለኹ እግዚአብሔር አምላክ ብዛዕባኩም ዘለዎ ሓሳብ ሰናይ ይብለኩም ኣለኹ بኢየሱስ ምእታኩም ውጻኹም ይባረኽ بኢየሱስ ክርስቶስ ምእታኩም ስኹም ብሩኻት ኢኹም ስኹም ምውጻኹም ብሩኻት ኢኹም መልወሲኹም ብሩኽ እዩ ማዕድኹም ብሩኽ እዩ ደቅኹም ብሩኻት እዮም ንስኹም ርእሲ እምበር ጭራይ ትኾኑን ንስኹም ገዛእቲ እምበር ኣይትግዝኡን ንስኹም ሓሳብ እግዚአብሔር ዘለኩም ብሩኻት ኢኹም ሕሩይ ወለዶ ናይ መንግስቲ ክህነት ቅዱስ ህዝቢ ዝኾነ ህዝቢ ኢኹም بኢየሱስ ምእታኩም ውጻኹም ካብ ሎሚ ንዘላለም ዝተሓደሰ ካብ ሎሚ ንዘላለም ድማ ዝተሓለወ ይኹን حساب እግዚአብሔር ይብዛሐልኩም ቤትኩም በረኸት እግዚአብሔር ይብዛሐዮ ኣብ ጎራዋትኩም ንበረኸት ምኽንያት ኩኑ ኣብ ገዛውትኩም ንበረኸት ምኽንያት ኩኑ ኣብ መሳርሕትኩም ንበረኸት ምኽንያት ኩኑ ኣብ ከባቢኹም ኣብ መደቀሲኹም ከባቢ ስለኹም ዝተደገመ ድግምት ሎማዓት ይድንክሎ ኣለኹ ንኸይትጽልዩ ዝድገም ድግምት ብሽሜስ ዝድንክሎ ኣለኹ ንስኻትኩም ንኸይትነቕሑ ኣብ ቤትኩም ጸሎት ከይጨኑ ኣብ ቤትኩም ቃል ኣምላኽ ከይጨኑ ኣብ ቤትኩም ናይ እግዚአብሔር ሓሳብ ከይጨኑ ዝደግም ድግምት ዝጥቆል ጥንቆላ ዝውርወር ፍላጻታ በኢየሱስም ሰብረለኹ ካባይ ዳ ኣይኮነን እምበር ይተኣኻኸብሉ ግናኻ ክትረግጾም ኢኻ ተባሂልኩም ተጻሕፈ ብሽም ኢየሱስ ይረገጹ ኣብ ትሕቲ ኣጋርኩም ይረገጹ በኢየሱስም ይረገጹ ንዓኹም ንውጋእ ዝተሰርሐ ኣጽዋር ይረገጽ ንዓኹም ንምውጋእ ዝተሰርሐ ኣጽዋር ይረገጽ ቤትኩም ንምውጋእ ዝተሰርሐ ኣጽዋር ይረገጽ ንዓኹም ንምድኻም ዝተሰርሐ ኣጽዋር ይረገጽ ብዛዕባኹም ሕማቕ ንምዝራብ ዝትንሳእ ሓይሊ ይረገጽ በኢየሱስም ዝጸልዓኩም ዘበለ ይረገጽ በኢየሱስም ዝነቕፈኩም ዘበለ ይረገጽ በኢየሱስም ካብ ሓሳብ ኣምላክ ክፈለይኩም ዝደላ ሓሳብ ይረገጽ ኣብ ቤትኩም ሰላም ይዘርእ ኣለኹ ቅድስና ይዘርእ ኣለኹ ሓሳብ እግዚአብሔር ይዘርእ ኣለኹ ዕቤት ይዘርእ ኣለኹ ካብ ክብሪ ናብ ክብሪ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ካብ ክብሪ ናብ ክብሪ ካብ ሓይሊ ናብ ሓይሊ በኢየሱስ ዘላለማዊ ሽም ኣሜን كيك على دي لو ما عندي